بسم الله الرحمن الرحيم. حضرتنا النهاردة إن شاء الله anatomy of the coronary arteries basic and applied part 3 by professor دكتور سيد سليمان, professor of anatomy and embryology, consultant of cardiology and angiology, Alexandria, Egypt. And these are the items that will be discussed today during this lecture. Arterial supply of the conduction system, arterial supply of the papillary muscles, arterial supply of the interventricular septum, coronary anastomosis, and collaterals. And each of these items will have one or more subheadings that will be discussed in details. الجزء الأولاني arterial supply of the conducting system of the heart. ده diagram بيبين لي conducting system of the heart اللي هو يشمل SA node, AV node, AV bundle or bundle of Hess, ودي right bundle branch والleft bundle branch, and these terminal arborizations or ramifications are called the Purkinje fibers. الدياجرام ده في جزء زيادة شوية. These are called internodal, وده interatrial pathway. يبقى عندنا SA node, internodal and interatrial pathways, AV node, AV bundle or bundle of Hess, right bundle branch and left bundle branch. لو ركزنا هنا في left bundle branch هنلاقي two vesicles, anterior vesicle and posterior vesicle. يبقى left هنتكلم عليه من ناحيتين, من ناحية ال anterior branch بتاعه أو ال posterior branch أو anterior vesicle and posterior vesicle. ونبدأ بأول جزء عندنا هو arterial supply of the SA node. اتكلمنا قبل كده على الارتيريال سبلاي اوف ذا اس اي نود, وقلنا ان البرانش اوف ذا اس اي نود اذا وان اوف ذا سترونجست اتريال برانشز, والاتريال برانشز دولت كانوا يا اما بيطلعوا فروم ذا رايت كوروناري ارتري او بيطلعوا فروم ذا ليفت كوروناري ارتري. والارتري اوف ذا اس اي نود كان ان موست اوف ذا كيسز arising from the right coronary artery, will is commonly to arise from the circumflex artery. قلنا الجزء ده قبل كده, قلنا بيطلع from the right coronary artery in about 55 to 65% of cases, will remaining cases about 35 from the circumflex artery. وجد أنا the mean external diameter of the SA node artery at its origin as measured radiographically to be about 1.7 millimeter. ده المين diameter of the SA node artery. نيجي للأوريجن بقى in details. Right coronary originated in 55 to 65% of cases as the first atrial branch from the first or the second proximal centimeters of the right coronary artery. يعني from the proximal part of the right coronary artery. وإذا طلع من circumflex artery برضو نفس النظام in about 35 to 45% of cases from the proximal centimeters of the circumflex artery. يبقى it is common to be proximal either from the right coronary artery or from the circumflex artery. ممكن يطلع from the distal portion? Yes, also from the distal portion of the right coronary artery or even the part that passes through the posterior coronary sulcus or near the cardiac crux. وممكن برضو لو طلع من left برضو from the posterior part of the circumflex artery, الجزء اللي كان موجود ورا اللي هو في ال posterior part of the coronary sulcus,
ممكن برضو يديني الاس ان نود ارتري. يبقى it is common to arise from the proximal centimeter one or two of the right or the circumflex, بس ممكن يطلع from the distal part also either from the right or from the left. الكورس بتاع الاس ان نود ارتري كنت قلت قبل كده it passes upward in between the aorta, between the ascending aorta and the right atrium, إلى أن يصل till it reaches the base of the superior vena cava. أما يوصل عند the base of the superior vena cava in about 44% of cases, it curves around the posterior aspect of the superior vena cava. وin 40% of cases, it curves around the anterior aspect of the base of the superior vena cava. وin the remaining part, from 2 to 16% of cases, لون ال SA node artery will form posterior branch and an anterior branch, يعني يعمل لي complete arterial circle around the base of the superior vena cava. يبقى له ثلاث احتمالات, يلف ورا السوبيرو فينا كافا, يا قدام السوبيرو فينا كافا, يعمل لي arterial circle حوالين السوبيرو فينا كافا. هو طيفر اتس مود اوف ترمينيشن, سواء لف بوستيرو او انتيرو او عمل لي سيركل, الاس اي نود ارتري هيطلع فروم ذيس سيركل او فروم ذيس تيرمينال برانش ويدخل الاس اي نود فروم اباف. لو عمل سيركل طبعا بنسميها ساينو اوريكولار انستوموتيك رينج, وديت مش هي القاعدة اللي موجودة عندنا في كل الحالات. In few cases, لقوا إن الـ SA node may have a double arterial supply. يبقى بالرغم إن إحنا قلنا 65 و35 right و35 left and so on, ده ممكن يكون طالع in some cases by double arteries. Two double arteries will supply the SA node. One from the right coronary artery and one from the circumflex. يبقى هنلاقيها بعد شوية. For about 2 to 3% of cases, the SA node have double arterial supply, one from the right coronary and one from the circumflex artery. وجدوا أن there is no relationship between coronary artery dominance and the location of the SA node. بعكس الـ AV node, الـ AV node الارتري بتاعها بيعتمد على الارتري اللي موجود in the area of the cardiac crux. يعني لو اللي موجود ورا ده right coronary artery, يبقى هو اللي هيديني الارتري of the AV node. لو اللي موجود ورا in this area circumflex artery, يبقى هو اللي هيدي الارتري of the AV node. لا, the regarding the SA node, there is no relationship between coronary artery dominance and the origin of the SA node. وجدوا in rare cases the SA node artery may originate directly from the right or anterior aortic sinus. يعني مش طالع من الرايت كوروناري, ده طالع لي من الساينس نفسه, من الاوستيام بتاعه ال beginning of the right coronary artery. يعني طالع من الاوستيام, يعني عند البدايه او من الساينس, وليس from the right coronary artery. دي بقى عبارة عن very rare case have been reported by موبرج إيتال, وموبرج ده سنة 1968 described an SA node artery arising from bronchial artery. دي الحالة الوحيدة اللي recorded SA node artery الأوريجين بتاعه from the bronchial artery, وهتيجي بعد شوية في الاكسترا cardiac coronary anastomosis أن ممكن البرونكيال artery يعمل anastomosis مع الكوروناري arteries. تناكا إيتال ده described a rare variation برضه in which the posterior SA node artery ومعه accessory AV nodal artery originate by a common trunk. يعني common trunk طالع from the posterior segment of the circumflex, and this common trunk will give an SA nodal artery and an accessory AV nodal artery. فدي كلها variations regarding the origin of the SA nodal artery. البيبر دي انا تعمدت اجيبها يعني very recent,
واللي شد انتباهي ان شوف عدد الحالات اللي عملوهم كام، 21455 هارت، مش نظام 20 و30 هارت، ده 21455 وير انكلودد ان ذس ستادي، وكانت عباره عن مالتي سنتر ستادي وميتا اناليسيس ستادي، فهي قويه جدا علميا نظرا للعدد الكبير بتاع الحالات. ايه اللي لقوه؟ لقوا ان الاس اي نود ارتري ده كان سنجل، يعني الاس اي نود رايح لها سنجل فيسل ان اباوت 95.5% اوف كيسز. يبقى الاس اي نود ماي بي سنجل ان 95.5% of cases. والاس اي نود ارتري ماي بي دبل، يعني عندي 2 اس اي نود ارتري ان 4.3% of cases. والاس اي نود ارتري ده ماي بي تريبل، يعني عندك 3 اس اي نود ارتري ان 0.3% of cases. فناخد بالنا من الانسيدنس ان هو ممكن يكون سنجل، but most commonly طبعا سنجل، but it may be double or even triple. Regarding the curve بتاعه around the superior vena cava. لو ان الكيرف بتاعه بيعمل كيرف around around the base of the superior vena cava، يعني retrocaval course، retrocaval course ان 47%، احنا كنا قلناها 44 يعني قريبه منها، يبقى بقيه الحالات هتبقى طالعه from الانتيرور او طالعه from ده او عامله كيرف، عامله كومبليت سيركل اراوند ذا سوبيريور فينا كاف. وبالاضافه الى هذا لو ان الموست كومون اوريجين فروم ذا رايت كوروناري ارتري 68، ما احنا قلنا من 55 برضو ل 68، او فروم ذا سيركمفلكس ارتري، ممكن يطلع from the circumflex artery، ده مش بس circumflex، ده ممكن يكون واخد origin from the left coronary artery، من ال main trunk of the left coronary artery وليس from the circumflex artery. فهو طالع، ممكن يكون طالع من the left coronary in 2.7% of cases، وممكن يكون طالع from the left circumflex artery in 22% of cases. فناخد بالنا commonly from the right coronary artery 68، from the circumflex artery in 22% of cases، from the left main coronary artery in 2.7% of cases. دي حاجات زودناها، وسواء طالع من هنا او هنا الريتروكيفال كورس، يعني لف ورا ال base of the superior vena cava in about 47% of cases. الدياجرامز دي بتمثل الفاريشنز اللي احنا قلنا عليها. This is an SA node artery originating from proximal right coronary artery. SA node artery originating from the proximal circumflex artery. نمرة ثلاثة دي أو C. SA node artery arising from the distal circumflex artery. يبقى هنا كان بروكسيمال وهنا بروكسيمال، دخلنا هنا في ديستال سيركمفلكس ارتري. اللي بعديها نمره دي، ادي اس اي نود ارتري ارايزنج فروم ذا ليفت مين كوروناري ارتري، فروم ذا ليفت مين كوروناري ارتري، لا من هنا ولا من هنا. طيب اللي بعديها لو ركزت فيها كده، ذيس از ان اس اي نود ارتري ارايزنج فروم، مباشره من الاورطة، ومباشرة من الأورطة طالع لي from the right posterior، sorry left posterior aortic sinus، لأن ده anterior aortic sinus وده left posterior، يبقى اللي فاضل ده عبارة عن left، sorry ده posterior و right posterior aortic sinus اللي كنا قلنا عليه non coronary sinus. يبقى ممكن يطلع ال SA node artery from the non coronary sinus اللي هو right posterior aortic sinus. الأخيرة ديت عبارة عن SA node artery واخد branch from the circumflex و branch from the right coronary، يعني ممكن يكون double origin اللي احنا قلنا عليه، double origin يعني from the circumflex and from the right coronary artery. كل دي عبارة عن variations regarding the SA node artery.
ده conclusion بتاع البيبر ديت. although the anatomical characteristics of the SA node are highly variable, وجدوا ان the most common form of the SA node artery is to be a single vessel. لو قلنا single in 95.5% of cases. و common to originate from the right coronary artery, و common to take a retrocaval course, يعني passes behind the base of the superior vena cava. يبقى ثلاثة characteristic features هما اللي common for the SA node artery. الثلاثة، نمرة واحد إنه single، نمرة اتنين عبارة عن الأوريجين بتاعه from the right coronary artery، نمرة تلاتة retrocaval course. ولازم كنا قلنا نبهنا عليه قبل كده ان الارتري ده بما انه ماشي بين الاورطة وبين ال right atrium should be taken during interventional cardiology and cardiosurgical procedures على ال base of the aorta او على ال root of the aorta. لازم ناخد بالنا من الارتري ده لان ممكن نعمل له clamping كده wrongly والعيان يدخل بعديها في arrhythmia due to affection of the SA node artery. Regarding the arterial supply of the interatrial and internodal pathways. The internodal pathways or interatrial pathways ديت موجودة في the wall of the atria itself. وبالتالي the arterial supply بتاعها زيه زي the atrial wall. احنا ما خدنا الرايت كوروناري ارتري قلنا بيدينا anterior right atrial branches ولاترال right atrial branches وposterior right atrial branches. وما خدنا برضو circumflex artery قلنا بيدينا anterior left atrial ولاترال left atrial وposterior left atrial. يعني كل المنطقة بتاعت الاتريال سواء رايت او left وسواء anterior او posterior كلها are supplied by branches either from the right coronary artery or from the circumflex artery. وبالتالي these internodal tracts are supplied by atrial branches derived from right coronary artery and also atrial branches derived from the circumflex artery. والمنطقة دي بعد شوية هنلاقيها مليانة anastomotic network عن طريق الـ SA node artery وعن طريق الـ AV nodal artery موجود in this area عند منطقة الـ AV node. كل دول عبارة عن atrial branches. ما الـ SA node artery ده عبارة عن atrial branch سواء طالع من right أو left، والـ AV node برضو عبارة عن one of the atrial branch سواء طالع من الـ left أو طالع من الـ right. فناخد بالنا أن كل المنطقة الـ internodal pathways are supplied by right coronary artery and circumflex artery. ونفتكر كده circumflex في المحاضرة اللي فاتت أو اللي قبلها قلنا في عندنا left posterior atrial circumflex. left posterior atrial circumflex ده متوزع كله تقريبا على ال posterior aspect of the left atrium. هو ده اللي بيشارك in this in the supply of these internodal tracts. Regarding the arterial supply of the AV node. The AV node, the arterial supply بتاعها بيجي from the cardiac crux area. The area اللي هي موجودة posterior between the interatrial sulcus والinterventricular sulcus والcoronary sulcus. المنطقة اللي ورا دي اللي عندها بيجي right coronary normally كده يلف وينزل ويدينا posterior descending artery. الterminal part of the right coronary the artery دوت بيبقى عامل لي U-shaped loop. U-shaped loop أو عامل لي curve in this area. From this curve arises the AV nodal artery. يبقى هو طالع from the terminal part of the right coronary artery or the initial part of the posterior descending artery. يبقى this is regarding the origin. Yeah, the terminal part of the right coronary or the beginning of the posterior descending artery. طبعا ممكن يكون single وممكن يكون double زي ال SA node artery ولكنه برضو classically single artery أو solitary. طلع لنا أريد إيتال ده describe this artery. طالع الجزء من the right coronary اللي ورا ده اللي عطيني ال AV nodal artery the principal artery. مكانه بيبقى موجود below أو beneath the terminal part of the coronary sinus.
وبيعدي منطقة الكاردياك كراكس اريا ويعمل لي لوب، وهو ده اللي بيدينا في الاخر الاي في نودال ارتري. الاي في نودال ارتري ده طوله حوالي 25 مليمتر ان لينث، وماي بي اكومبانيد باي وان اور مور برانشز اولسو تو ذا اي في نودال اريا. يبقى هو مش سنجل، ممكن يكون برضه دبل او تريبل زي حالات الاس اي نودال ارتري. والاي في نودال ارتري للسيرفيس اناتومي بيبقى موجود عند الليفل اوف كوخس تريانجل. وما ناخد اناتومي اوف ذا هارت هنعرف وات ار ذا باوندريز اوف ذا كوخس تريانجل، اللي هي باي ذا سيبتال ليفلت اوف ذا تريكاسبيد فالف والاوريفيس اوف ذا كوروناري ساينس. وعندي تندون موجود ان ذيس اريا بسميه تندون اوف تودارو. المنطقه دي عباره عن تريانجولار ان شيب، ودي الايبكس بتاعتها فيها الاي في نود. هو الارتري تقريبا ماشي مع السيبتال ليفلت اوف ذا تريكاسبيد فالف. فعرفنا كده الليفل بتاعه، والمنطقه دي بالتحديد بتبقى موجوده ان ذا لوور بارت اوف ذا انتر اتريال سيبتم. لوور بارت اوف ذا انتر اتريال سيبتم. بص كده ان 80 to 90% اوف كيسز، وناس طلعت ارقام شويه، examined by futamate is derived from the right coronary artery. قلنا most commonly from the right coronary artery and 10 to 20% from the circumference. ليه تقريبا 80 الى 90%؟ لو رصيت على الرقم ده هتلاقي ده نفس الرقم اللي هو بيبقى فيه right coronary artery dominance، بمعنى ان الرايت كوروناري ارتري وصل الى منطقه الكاردياك كراكس واداني بوستيرو ديسندنج ارتري. يبقى ما يبقى في عندنا رايت كوروناري ارتري دومينانس، ذا اي في نودال ارتري ويل ارايز فروم ذا رايت كوروناري ارتري. الحالات اللي فاضله اللي هي من 10 to 20% اوف كيسز اللي فيها ليفت كوروناري ارتري دومينانس والسيركمفليكس واصل الى الكاردياك كراكس، يبقى الحالات دي هي اللي فيها الاي في نودال ارتري ارايزنج فروم ذا سيركمفليكس ارتري. يبقى ده يثبت لنا او يبرهن على الكلام اللي احنا قلناه من شويه، ان الاوريجين اوف ذا اي في نودال ارتري ديبندز اون كوروناري دومينانس. كوروناري دومينانس رايت، يبقى الاي في نودال ارتري ارايزنج فروم رايت كوروناري ارتري. لو السبجكت ده البيرسون ده ليفت كوروناري دومينانس، يبقى الاي في نودال ارتري ارايزنج فروم ذا left coronary. Study تانية in about 15% of cases there was an accessory AV nodal artery. Accessory AV nodal artery والنسبة عالية، يعني ممكن نلاقي double AV nodal artery in about 15% of cases. وطالع برضو from the principal artery present at the area of the cardiac crux. In 10% ممكن يلاقوا ايه في نودال ارتري، ايه في نودال ارتري. طب ايه الفرق بينها وبين اللي فاتت دي؟ In 10% of cases bilateral AV nodal artery may be present، بص كده، one from the right coronary artery and one from the circumflex. زي ما اتفقنا على ان ال SA nodal artery كان في نسبة برضو كبيرة حوالي 2 to 3% كان ممكن يكون طالع from the right coronary artery or from the circumflex. برضو هنا بس النسبة أعلى شوية، in 10% the AV nodal artery may be double, one branch from the right coronary and one from the circumflex artery. في بعض الحالات لو ان الـ AV nodal artery is connected with Kugel's anastomotic artery، وده قلناه المرة اللي فاتت، الـ Kugel's anastomotic اللي فاتت أو اللي قبليها كان عندنا right Kugel's artery و left Kugel's artery، ولو من الـ right يبقى طالع from the right coronary، ولو من الـ left يبقى طالع from the circumflex، ويعدي على الـ AV nodal artery ويعمله anastomosis مع الـ anterior branches. فاللي عاوز يراجع الكوجلز ارتري ده يبص في المحاضرة اللي قبل اللي فات. Regarding the arterial supply of the AV bundle or bundle of his ومعها proximal part of the right bundle branch و proximal part of the left bundle branch، يعني الجزء اللي انا هشاور عليه ده كده. This is the AV node قلناها بالتفصيل، وباين ادي الارتري اوف ذا AV node جاي من ورا كده،
وداخل على الاي في نود. خد بالك هو ما عملش سبلاي للاي في نود بس، بص راح فين تاني؟ سبلاي الباندل اوف هيس اللي هي الباندل برانش، وممكن سبلاي البروكسيمال بارت اوف ذا رايت باندل برانش والبروكسيمال بارت برضو اوف ذا ليفت باندل برانش. وبالتالي الاي في باندل او باندل اوف هيس لها دبل ارتيريال سبلاي ان 90% اوف كيسز. يعني in 90% of cases it is supplied by the AV nodal artery, by the AV nodal artery ومعه anterior interventricular branch of the LAD. يعني AV bundle supplied by the right coronary and by the left coronary artery in 90% of cases. Right coronary عن طريق AV nodal artery وليفت كورونري عن طريق الفيرست انتيرو سيبتال بيرفوريتور اوف ذا ال اي دي. ان اباوت 10% اوف كيسز الاي في نود ماي بي سبلايد باي ذا اي في نودال ارتري الون. يبقى ان 10% لها سنجل ارتيريال سبلاي وان 90% لها دبل ارتيريال سبلاي، وعرفنا دبل يبقى طالع منين؟ فروم ذا اي في نودال and anterior interventricular or anterior septal perforator of the LAD. In rare cases, the AV bundle and its right branch were supplied by the anterior septal branch. Anterior septal branch, ما هو اللي فوق ده anterior septal branch، بس بص المرة دي طالع منين؟ From the diagonal artery. بمعنى ان anterior septal perforator الاولاني ممكن يكون طالع from the LAD or from the diagonal artery. يبقى عرفنا كده كل الاحتمالات regarding the supply of the bundle of his and the proximal parts of the right and the left bundle branches. ناخد the arterial supply of the right bundle branch and moderator band. احنا خدنا ان الرايت باندل برانش ده او سمعنا عنها في الاناتومي كانت ماشيه اندر ذا اندوكارديوم اوف ذا رايت فنتريكل، وبعدين لقت موجود جوه الفنتريكولار كافيتي فيه مودريتور باند او سيبتو مارجينال ترابيكولي، بتروح داخله جوه المودريتور باند بالمنظر ده وواصله لحد البيز اوف ذا انتيرو بابيلاري ماس. الجزء ده بيمشي معاه ارتري، والارتري ده بنسميه ليفت ديسندنج سيبتال ارتري او ناس سموه مودريتور باند ارتري. يبقى معنى كده ان الرايت باندل برانش والمودريتور باند نفسها ار سبلايد باي ذا ليفت ديسندنج سيبتال ارتري اور مودريتور باند ارتري. هو الارتري ده الاوريجن بتاعه منين؟ This artery in 33% of cases examined by Fiutami and 65 by von London Hanses, it was found to arise from the second anterior septal perforator. Second anterior septal perforator. وفي نسبة أقل in 34% of the cases from the first anterior septal perforator. يبقى right bundle branch والmoderator band الاثنين are supplied by the left descending septal artery or moderator band artery, and this artery is common to arise from the second anterior septal perforator and less common from the first anterior septal perforator. واضح كلام. The left descending artery ده may be single or double برضو، لأن ده كل ده هنلاقيه بعد شوية تبع مجموعة من البرانشز بسميها anterior superior septal. anterior superior septal فهما مش واحد، ده ممكن عليهم اثنين او ثلاثة. فالارتري المودريتور باند ارتري ده may be single or may be double. وان رير كيسز there were three برضو left descending septal arteries، ودي المسافات اللي بتطلع عندها من 16 الى 84 مليمتر، من 48 مليمتر from the orifice of the left coronary artery. والارتري اوف ذا اللي بنسميه ليفت ديسندنج سيبتال ارتري ده
عامل لي اناستوموزس مع مجموعه اخرى سواء جايه من البوستيرور او جايه من الانتيرو برضه، فعامل لي انترا اند انتر كوروناري سيبتال اناستوموز. انترا يعني بتوين ذا سيم ارتري، وانتر بتوين ديفرنت ارتريز، ودي اللي هنبقى نختم بيها المحاضره. وات ار ذا تايبس اوف كولاترال اناستوموزس؟ يقول لك في انترا كوروناري اناستوموزس وانتر كوروناري اناستوموزس واكسترا كاردياك اناستوموزس، فدي هناخدها في اخر المحاضره بالتفصيل. ان رير كيسز the artery supplying the right bundle branch of the moderator band may arise from right superior septal artery. في فرق بين الاثنين، اللي فوق ده left descending septal artery يعني طالع من ال LAD، وده هوت عندي right superior septal artery يبقى عندنا طالع from the right coronary artery. وهنقول الكلام بعد شويه بالتفصيل، الليفت انتيرو سيبتال ارتريز والرايت سوبيرور سيبتال ارتري. يبقى عرفنا which is common regarding the supply of the right bundle branch and the moderator band and which is rare in the right superior septal artery. البيبر دي ملخصه لي بانسيدنس تاني غير اللي احنا قلناه، ان الرايت bundle branch واخده من ال اي دي والرايت كوروناري زي ما قلنا، من ال اي دي عن طريق السبتال برانش اوف ذا ال اي دي، ومن الرايت كوروناري عن طريق الاي في نودال ارتري، وممكن تكون طالعه فروم ذا ال اي دي اونلي. برضه عامل لي نفس النظام، ادي ليفت باندل برانش انتيرو فيزيكال وبوستيرو فيزيكال. خد بالك الانتيرو فيزيكال زيها زي الرايت باندل برانش بالظبط، ال اي دي او رايت كوروناري ارتري. الاختلاف بس في البوستيرو فيزيكال لانها نازله لتحت شويه. بص كده على الرسمه، this is the right bundle branch, this is the anterior physical of the left bundle branch. تقريبا لهم نفس الارتيريا سبلاي، نفس الارتيريا سبلاي الرايت باندل برانش والانتيرو فيزيكال اوف ذا ليفت باندل برانش. اما البوستيرو فيزيكال اوف ذا ليفت باندل برانش in 50% from the AV nodal artery أو عن طريق الكوجلز artery، عن طريق الكوجلز artery و in 50% برضو AV nodal artery سواء طالع من right coronary artery، بس برضو ممكن تاخد نفس النظام from the septal branches of the LA. فتقريبا نفس الكلام اللي احنا قلناه قبل كده، ان المين arterial supply عندنا right و left، والright عن طريق ال AV nodal artery والليفت عن طريق left descending septal artery وless commonly from the right superior septal artery. What about the arterial supply of the papillary muscles؟ سريع ادهم ولا لا؟ تمام يا دكتور، جميل جدا كلام وصل كله. دكتورة عزة لو لها اي كومنت نسمعها. شكرا دكتور سعيد، مع حضرتك. الجزء اللي بعد كده arterial supply of the papillary muscles. البابيلاري ماسل الاوريجن بتاعها، وطبعا لها بيز ولها ايبكس. البيز اللي هي attached to the ventricular wall، وكانوا الاول يقولوا attached to certain area في المايوكارديوم. البيبر ديت ريسنت اليون اكسل في نيويورك سكول اوف ميديسن و2017، وجدوا ان البابيلاري ماسل دونت اتاتش دايركتلي اون ذا كومباكت مايوكارديوم بات راذر اوريجينيت فروم ا نتورك اوف ترابيكولي. يعني البابيلاري ماسل الترابيكولي اللي موجوده في الليفت فنتريكولار وول او في الرايت فنتريكولار وول، كنا بنقوله يا ريدج يا بريدج، يا تبقى طويله وتبقى بابيلاري ماسل. هي الريدج والبريدج ديت دي استرابيكولي كارني، من ضمن الفوائد بتاعه التانية جيف اوريجين فور ذا بابيلاري ماسل، وبالتالي لما تشد البابيلاري ماسل هيبقى الاكشن بتاعها على الوول ديفيوز افكت. لو لوكالايزد افكت ممكن تعمل لنا اسكيميا فور ذيس اريا، وممكن تعمل لنا اريزبي اند سو اون. فوجدوا ان ده عند الناس كلها ما بيحصلش، فلو ان فيه ان الاوريجن بتاعها اكشوالي
البابيلاري ماسلز ار اتاتشد تو ذا ترابيكولي كارني والاتاتشمنت بتاعها ديفيوز تو ذا مايوكارديا. دي صوره ثانيه برضو عشان تبين للبابيلاري ماسل ولها اكتر من اوريجين، ادي واحد وادي اثنين وادي ثلاثه وادي اربعه، كل دي عباره عن ترابيكولي كارني، وهنا نفس النظام ترابيكولي كارني. الرايت فنتركل كنا عارفين ان فيه انتيرو بابيلاري ماسل وبوستيرو بابيلاري ماسل اند سيبتال بابيلاري ماسل، والسيبتال كانوا يعني وان اور مور سيبتال بابيلاري ماسل. عايزين نعرف الارتيريا سبلاي بتاعه، ونبدا باولا بالانتيرو بابيلاري ماسل اوف ذا رايت فنتركل. الانتيرو بابيلاري ماسل اوف ذا رايت فنتركل اه سبلايد باي ذا ليفت ديسندنج سيبتال ارتري اور مودريتور باند ارتري. ما احنا المودريتور باند كانت ماسكه في السيبتم، والناحيه الثانيه خد بالك كانت اتاتشد تو ذا بيز اوف ذا انتيرو بابيلاري ماسل، وبالتالي الارتري اللي نازل في السيبتم تحت الاندوكارديوم اوف ذا رايت فنتريكل، الارتري اللي نازل الليفت ديسند سيبتال ارتري مشى في السيبتم مسافه وبعدين عدى في المودريتور باند وبعدين دخل على البيز اوف ذا انتيرو بابيلاري ماسل. فاللي دخل على البيز اوف ذا انتيرو بابيلاري ماسل هو ده ليفت ديسندنج سيبتال ارتري اور مودريتور باند ارتري، وقلنا كومون فروم ذا سكند سيبتال بيرفوريتور وليس كومون فروم ذا فيرست سيبتال بيرفوريتور. وجدوا ان احيانا ان الانتيرو بابيلاري ماسل مي بي سبلايد باي ذا رايت سوبيرو سيبتال ارتري، يبقى عرفنا تس كومون باي ذا ليفت ديسندنج سيبتال ارتري وليس كومون باي ذا رايت سوبيرور سيبتال ارتري، يبقى ده طالع فروم ذا رايت كوروناري ارتري. ريجاردنج ذا بوستيرو بابيلاري ماسل، البوستيرو بابيلاري ماسل واخده ارتيريا سبلاين فروم ذا بوستيرور ديسندنج ارتري، والبوستيرو ديسندنج ارتري ده بص كده اكوردنج تو ذا بريفيلنج دوميننس، يعني من 80 ل 90% من الحالات البوستيرو ديسندنج ارتري كان طالع من الرايت، وليس كومون من 10 الى اكثر شويه ممكن يكون طالع فروم ده سيركمفليكس ارتري. وبالتالي البوستيرو بابيلاري ماسل بتعتمد على ذا دوميننت ارتري، لو الدوميننت ارتري ده البي دي اي جاي من الرايت يبقى البوستيرو بابيلاري ماسل سبلايد باي ذا رايت، لو جاي فروم ذا سيركمفليكس يبقى سبلايد باي ذا سيركمفليكس ارتري. نيجي آخر واحدة سيبتال بابيلاري ماسل، they are supplied by the anteroceptal perforators of the LAD. anteroceptal perforators of the LAD، ولنا بعد شوية تفاصيل على الanteroceptal perforators والposteroceptal perforators and so on. يبقى عرفنا كده regarding the papillary muscles of the right ventricle والاحتمالات بتاعتها. Anterior يبقى moderator band وأحيانا right superior septal artery. Posterior but according to dominant artery. والseptal papillary muscle from the anterior septal perforators. Regarding the left ventricle كان عندي anterior papillary muscle and posterior، أو الأنتيرو بيسموها anterolateral والposterior posteromedial. نبص على الانتيرور او الانترولاترال بابيلاري ماسل ريسيف برانشز فروم ذا ال اي دي اللي هو ليفت انتيرو ديسندنج ارتري، ليفت انتيرو ديسندنج ارتري مباشره، اند ايزر ذا انترولاترال اللي هو دياجونال برانش اللي هو الفيرست دياجونال برانش اللي طالع فروم ذا ال اي دي or from the left marginal artery of the circumference. بقى عندي كده تقريبا ثلاث احتمالات، يا تاخد مباشره من left anterior descending لو anterior interventricular artery، يا تاخد from the diagonal branch arising from the LAD، يا تاخد from the obtuse marginal branch arising from the circumflex. وخد بالك هنا ان usually it is supplied by two arteries، يعني يتاخد LAD ومعها diagonal، يتاخد LAD ومعها obtuse marginal branch، يتاخد diagonal ومعها obtuse marginal branch.
يبقى في كلتا الحالات هي سبلايد، عشان بص كده by the LED and either diagonal or obtuse marginal bridge. Regarding the left posterior أو posteromedial papillary muscle. Posteromedial papillary muscle دي supplied by only single branch. والsingle branch ده reflecting the various means of which artery is dominant. إذا كان right برضو ولا إذا كان left. وبالتالي posteropapillary muscle يتاخد from the circumflex artery لو عندنا left coronary artery dominance، او تاخد from the posterior descending artery لو البيرسون ده right coronary dominance. يبقى الاولانيه left papillary muscle لها double arterial supply، وعرفنا LED وdiagonal وleft marginal. الposterior papillary muscle لها single arterial supply ويعتمد على which artery is dominant. لو left dominant يبقى supplied by the circumflex artery، ولو right dominant يبقى supplied by right coronary artery dominance. دي يعني زودنا شوية في الكلام. When the circumflex artery supplies nearly all the diaphragmatic surface, all the diaphragmatic as occurs in 10% of cases. يعني دي الحالات اللي هي left coronary artery dominance. في حالات left coronary artery the circumflex will give branches provide branches to the left posterior papillary muscle. When the right coronary artery is dominant يبقى right coronary هو اللي بيعمل supply للposterior papillary muscle. وكررها تاني that the arterial supply of the left ventricular papillary muscle depends upon the distribution pattern of the coronary artery. وان المنطقة بتاعة البوستيرو بابيلاري ماسل دي تعتبر ووتر شيد اريا، يعني اريا الناحية دي منها ليفت وليفت كوروناري والناحية دي رايت كوروناري ارت، يعني عندها الارتريز بتقف ما بتعديش ما بيخشوش على بعض، معناها ان ذيس بابيلاري ماسل مي بي سبلايد باي ايذر ذا سيركمفلكس اور ذا رايت كوروناري ارت. في الحالتين هو سنجل ارت. وبيدعم هذا الكلام كلينيكالي rupture of the papillary muscle may occur as a fatal complication of acute myocardial infarction in 5% of deaths. والrupture ده بيحصل مع posterior papillary muscle أكتر من anterior papillary muscle. Rupture of the posterior papillary muscle occur in 75% of cases. وشرح لك السبب بتاعها ان ديس بوستيرور اور بوستروميديال بابيلاري ماسل لها سنجل بلاد سبلاي فروم ذا بوستيرور ديسندنج ارتري ويتش ديبندز اون ويتش ارتري از دوميننت سواء رايت او ليفت. الرابشر اوف ذا انترو لاترال بابيلاري ماسل بيبقى ليس كومون ليه؟ لان عاده لها دبل ارتيريال سبلاي، ودبل arterial supply يطلع from the obtuse marginal branch of the circumflex ومعاه first diagonal branch أو left anterior descending ومعاه first diagonal أو left anterior descending ومعاه obtuse marginal branch. يبقى ال posterior papillary muscle لها single arterial supply but more liable to rupture، وال anterior papillary muscle لها double blood supply وبالتالي less liable for rupture. اكتبها لك باللون الازرق في بيبر تانية حديثه برضه. بلاد سبلاي تو ذا انترولاترال بابيلاري ماسل، الانترولاترال سبلايد باي ذا ليفت انتيرو ديسندنج اند سيركمفلكس. طبعا ليفت انتيرو ديسندنج يا مباشر يا عن طريق الدياجونال برانش، والسيركمفلكس عن طريق الاوبتيوز مارجنال برانش. هو ذا بوستروميديال بابيلاري ماسل سبلايد باي ذا رايت كوروناري ارتري، وبالتالي رابشر اوف ذا بوستروميديال بابيلاري ماسل از مور كومون بيكوز اوف اتس single blood supply. بيبر تانية برضو ليون اكسل ده معانا تاني في 2018 طلع لنا نفس النظام because of its single system of blood supply the posteromedial papillary muscle is more liable to injury في حالات الميوكارديال infarction بعكس الانترولاترال papillary muscle
less liable to rupture عشان لها double arterial supply. نيجي بقى arterial supply of the interventricular septum. واضح كده ان this is the anterior interventricular or left anterior descending artery واللي ورا ده posterior interventricular او posterior descending artery وده طالع from the left وده طالع from the right وان ال left anterior descending بيدينا anterior septal branches which supply the anterior two thirds of the interventricular septum وان ال posterior descending artery بيدينا برضو posterior septal branches or perforators which supply the posterior one-third of the interventricular septum. When usually the left anterior descending curves around the apex وبالتالي الابيكس اللي عندها anterior septal perforator والposterior septal perforators are derived from the left anterior descending artery. وخد بالك ديت الابيكال part of the septum ممكن يجي له contribution from the acute marginal branch ممكن يحصل الابيكس والobtuse marginal branch ممكن يحصل الابيكس والposterior descending artery برضه ممكن يحصل ابيكس فممكن مش بس left anterior descending ده ممكن يجي له posterior descending acute marginal or obtuse marginal branch. لقوا أنه the interventricular septum is the most densely vascularized area of the heart. أكتر area لها arterial supply هي ال interventricular septum. And the first septal branch is the most important potential collateral pathway. أول واحد ده الفيرست سيبتال برانش ده very important collateral pathway وهنلاقيه دلوقتي عامل لي حاجات كتيرة جدا لدرجة it can replace either the posterior descending artery or even the left anterior descending septal artery. نبص كده إيه رسومات الأربعة دول؟ الأولانية ديت بتقول لنا in 73% of cases the interventricular septum is supplied by three groups of arteries وان اللي عليها رقم واحد ده اللي هو عبارة عن posterior part of the interventricular septum and these branches are called posterior septal branches or posterior septal perforators and they are derived from the posterior descending artery. The anterior part of the septum, anterior two-thirds, is supplied by anterior septal perforators arising from the left anterior descending artery, from the LAD. أعلى حتة في السبتم ديت supplied in this area, area 3, is supplied by the left superior septal branch or branches left superior septal branch or branches طالعين برضو from the LAD وده عملوا لوحده كده لان هيجي بعد كده ناس تقسم لنا السبتم الى 3 و 4 لو وصلنا لحد 7 areas regarding the arterial supply of the septum. المنظر ده كده كان موجود in 50% of cases examined by فون لودنج هوسن ده فسواء واحد 50 والتاني قال 70 المهم ان في عندنا in a great number of cases او in most of the cases the interventricular septum is divided into three areas and these areas are area 1 supplied by the posterior septal perforators area 2 supplied by the anterior septal perforators area 3 by the anterior by the left superior septal branch. طيب لقوا ان في مجموعه ثانيه والانسيدنس بتاعها يعني ده كده 15% of cases ان بدل السبتم ما بنقسمه الى ثلاثه areas هنقسمه الى اربعه areas. ادي area 1
posterior septal branches. Area 2, anterior septal branches. Area 3, اللي هو left superior septal branch. بص كده على area 4, right superior septal artery. فبقينا كأن superior part of the septum ده يا left superior septal artery يا right superior septal artery. Left superior septal artery يبقى rising from the LAD أو left main coronary و right superior septal artery arising from the right coronary artery. In 11% of cases, رجعوا تاني لقوا septum supplied by three branches والمرة دي posterior septal perforator و anterior septal perforator و right superior septal artery. يبقى لغينا المنطقة دي خالص. In 1% of cases لقوا ان الرايت سوبيرو سيبتال ارتري ده طويل كده وداخل في السيبتم ومحصل لحد تقريبا يعني تقريبا قرب الايبكس بتاعت السيبتم ونازل فيرتيكالي بالمنظر ده يبقى this area is supplied by the right superior septal artery. يبقى في variations regarding ده. Areas انهم ممكن يكونوا three areas وهنا برضو three areas بس خد بالك ان ده right superior septal artery أو يكونوا four areas بحيث ان ده left superior septal artery وان ممكن يكون الرايت واخد very large area في middle third of the septum. يبقى this area is supplied by the right superior septal artery ومكتوب طبعا الانسيدنس بتاع كل واحد وكل واحد according to his study. دي بقى يعني very recent ولسه عطيتها تقريبا امبارح او النهاردة مزودتها في المحاضرة. ان السبتم هنا بيتقسم الى سبع areas مش بس اربع areas او ثلاثة areas. ده وصلوا هنا بالتقسيم الى سبع areas. ادي area 1 area 2 area 3 كل دول عبارة عن superior ودول كده inferior وديت اللي هي الابيكال بارت. وان area 1 ديت supplied by the anterior descending septal artery اللي هو left descending septal artery دي area 1 ودولت كده نمرة 2 right superior septal right superior septal وده posterior superior septal بقى فيه anterior superior septal و right superior septal و posterior superior septal كل دول بيغذوا ال upper part of the septum. نيجي هنا في الجزء ده في ثلاثة areas برضو. area 4 بقى anterior inferior anterior inferior ودي posterior inferior رقم 6 وان الاريا في النص دي رقم 5 رقم 5 بص جالها branches منين ما زال معانا برضو anterior descending septal artery anterior descending septal artery large enough large enough that supply the middle part middle and inferior part of this. آخر area بقى اللي هي الابيكال branches دولت من ال LAD أو ممكن يجي له contribution from other areas they supplied by the apical part of the left anterior descending artery. فبعد ما كانت تقسيمة مرة ثلاثة ومرة أربعة هنا في الكلاسيفيكيشن دي عبارة عن سبع areas اللي فوق superior يبقى left superior septal و right ودولت posterior inferior septal وده superior septal right superior septal ودولت anterior inferior ودي posterior inferior وده left descending أو anterior descending septal artery ودولت apical branches supplying the apical part of the septum. اللي دي تبع البيبر اللي فاتت عشان كده بص انا عامل لك ادي بي بي ودي سي واللي فاتت دي كانت A بس انا قسمتها وقسمت الصور عشان تبقى سهله في العرض معانا. الصور دي مبينه ايه؟ لو بصينا على نمره بي بيقول لك دوميننت انتيرو سيبتال ارتريس. شوف الانتيرو ديسندنج سيبتال واخدين مساحه قد ايه؟ بس ده انتيرو سوبيرو سيبتال ارتريس أو anterior وص ده anterior descending septal بمعنى أن anterior descending septal artery ده is one of the anterior septal branches.
is one of the anteroseptal branches. هو الانتيرو ديسندنج سيبتال ده قلنا طالع من السكند برفوريتور من السكند برفوريتور او ممكن يكون طالع من الفيرست برفوريتور حسب الانسيدنس قلنا ازاي بيدخل على المودريتور باند. فالمجموعه دي كلها كده عباره عن anteroseptal arteries وفيهم واحد بسميه anterior او left descending septal artery. وانه واصل كده واخد مسافة كبيرة في السبتم عاوزك تبص لي على الصورة الثالثة دي كده. هو الانتيرور او left descending septal artery ده خد السبتم كاملا يعني عمل سبلاي لكل السبتم وظهر بقى موجود في الايبيكارديم يعني طلع على السيرفس اوف ذا هارت في البوستيرور بارت اوف ذا كورونري سالكس اند ات ريبليسز ذا تيرمينال بارت اوف ذا بوستيرور ديسندنج ارتري. فناخد بالنا ده مش سبلاي السبتم بس ده طلع برضو على البوستيرور سيرفس اوف ذا هارت وسبلاي جزء من الاريا نورمالي سبلايد باي ذا بوستيرور ديسندنج سبتال ارتري. بص عليه كده كاتب ايه ات ريبليسز part of the posterior interventricular artery. وعلى نفس النظام على نفس المنوال this is the right superior septal artery. The right superior septal artery هنا supply the septum. طب وهنا the supply septum وصل للanterior interventricular groove وطلع على surface of the myocardium من برة يعني على الepicardial surface and it replaces part of the posterior of the anterior descending artery. واخد مكان جزء كبير حوالي one third or one half of the left anterior descending artery or anterior interventricular artery. ما هو بقى يعني افظع من كده من المنظر ده ان this is the right superior septal artery ده طلع على surface of the myocardium يعني على epicardial surface and it divides into upper branch ولور برانش. وبص على الابر برانش واللور برانش دولت دول مكان مين؟ دول مكان anterior interventricular artery بمعنى كده ان right superior septal artery replaces the whole length of the anterior interventricular artery عن طريق انه طلع على السيرفس واتقسم الى upper branch ولور برانش. upper branch عمل بقى موجود في الابر بارت اوف ذا anterior interventricular artery ولور بارت موجود في اللور بارت او distal بارت اوف ذا anterior interventricular artery. صور جميله جدا ومنظرها كويس. نيجي ناخد بعض التفاصيل على الانتيرور انترفنتريكولار او سيبتال برفوريتورز. انتيرو سيبتال برفوريتورز الانتيرو سيبتال برفوريتورز دولت عددهم من 6 ل 8 والسبلاي الانتيرو 2/3 اوف ذا انترفنتريكولار سيبتوم. وناخد بالنا ان هما نازلين في السيبتوم they pass under the endocardium of the right ventricle or the endocardium of the left ventricle. يعني يا إما قريبين من the right ventricular cavity أو قريبين من the left ventricular cavity. أو the septal branches serve the myocardial layer mainly on the right side of the interventricular septum وكان من ضمهم المودريتور باند ارتري. ما هو مودريتور باند لازم يمشي تحت الاندوكارديوم اوف ذا رايت فنتريكل وبعدين يدخل المودريتور باند ويوصل للانتيرو بابيلاري ماس. وان في مجموعه ثانيه سيبتال برانشز بتمشي تحت الاندوكارديوم اوف ذا ليفت فنتريكل. ذا فيرست or second anteroseptal branch, the first or the second anteroseptal branch. هو اللي احنا قلناه قبل كده may be large enough وpasses under the endocardium of the right ventricular cavity يعني تحت الاندوكارديوم of the right ventricle. وهو ده اللي كان بيوصل للمودريتور باند وكنا بنسميه مودريتور باند artery
أو left descending septal artery. فده قلنا قبل كده بالتفصيل، وقلنا left descending septal artery أو moderator band artery إن هو common to be from the second وless common to be from the first. ده كان حوالي 47 أو ده كان حوالي 34% من الحالات، فعرفنا الكلام ده قلناه بالتفصيل. هو left descending septal artery هو ده ريج إتال، هو اللي سماه moderator band artery. ده برضو بيبر تانية اللي أنا عليها كان عاملها برضو ريج إتال، إن ده عبارة عن very strong artery اللي هو left descending septal artery وماشى ناحية الانترفنتريكولار septum beneath the pericardia endocardium of the right ventricle وراء عند the base of the anterior papillary muscle. احنا بنكرره مرة واثنين ليه؟ عشان بص كده الارتري ده مهم في ايه؟ Obstruction of this artery may cause infarction of the anterior part of the interventricular septum. وبدام عمل infarction للسبتم يعمل لك septal perforation. وسبتال perforation العين يدخل في acute heart failure. وممكن يبقى cardiogenic death, cardiogenic shock and sudden death. فمهم من ان هو رغم ان هو سمول ارتري بس الكومبليكيشن بتاعته ممكن تكون فظيعه. العين ما عندوش اوبستراكشن للال اي دي، لا ده عنده بس لوان اوف ذا برانشز اوف ذا ال اي دي، بس ذيس برانش سبلايز ا فيري امبورتنت اريا اوف ذا مايوكارديوم، لان الارتري ده ليفت ديسيندنج سيبتال ارتري لو حصل له انفاركشن ممكن يعمل لي رابشر اوف ذا انترفنتريكولار سيبتم ويعمل لي ventricular septal defect acute heart failure و maybe sudden death. ال left superior septal branch او ال first بقى، احنا قلنا ال first ممكن يكون لوحده او ممكن يدي معاه ال left descending septal artery. ال first septal branch ده هو originated from the left superior septal artery، يعني from the left superior septal branches the first septal branch of the LAD of the LAD من ضمن المجموعة اللي احنا قلنا عليها قبل كده ال left superior septal arteries rarely the left superior septal artery may be the first branch of the circumflex. معناها ان ال first septal perforator in 80% of cases arises from the LAD. كرره تاني. The first superior septal branch أو the left superior septal branch arises from the LAD in 88% of cases. طب لو ما طلعش من LAD يطلع منين؟ يطلع from the circumflex artery or from the diagonal artery. البيبر دي مهمة أو الجزء ده مهم على أساس إنه بيقول لي السبتال بيرفوريتورز الأنتيرور سبتال برانشز not only do they arise from the LAD but they may also arise from the circumflex artery or the diagonal branch. يعني ممكن ألاقي أنتيرور سبتال بيرفوريتور وطالع من الدياجونال، برضو anterior أو الفيرست anterior superior septal perforator وطالع من circumflex، يبقى مش شرط أن يكون طالع from the A from the LAD. طيب البرفوريتورز اللي بعد كده رقم 4 و 5 و 6 smaller طبعا دان الأولانيين لأن السبتم شكله triangular in shape، فأكت أقوى سبتر بالفريتورز موجودة في الأبر بارت، وطول ما أنا نازل تحت الديامتر of these septal perforators will be less. وسبلاي الاندوكارديوم of the left ventricle بيبقوا ماشيين معظمهم تحت الاندوكارديوم of the left ventricle. أطوال الأنتيرو سبتال بيرفوريتورز دولت range from 4 to 8 سنتيمتر، بعكس البوستيرو سبتال بيرفوريتورز بيبقى طولهم حوالي 15 مليمتر يعني 1.5 سنتيمتر. ولو بصيت على الرسم ده يبان لك الفرق between the length of the anterior septal perforators and the posterior septal perforators.
anteroseptal perforator من 4 ل 8 سم، posteroseptal perforator حوالي 1.5 سنتيمتر. What about الكلام ده كله كان على الانتيروسيبتال بيرفوريتورز، اما نشوف البوستيروسيبتال بيرفوريتورز وعمل لي خط كده ورسم لي السبتم وعمل لي ادي 1 ثيرد وادي 2 ثيردز، يعني 2 ثيردز اوف ذا سبتم ارايزز او سبلايد باي ارتريز فروم اباف، وادي البوستيرو 1 ثيرد اوف ذا سبتم سبلايد باي ارتريز او برانشز فروم ذا posterior interventricular أو posterior descending artery. لسه قايلين من شوية أن الأفرج لينس بتاعهم حوالي 15 مليمتر و they are numerous و supply the posterior one third of the interventricular septum. They don't usually reach the apex. نركز تاني على منطقة الأبيكس. Supplied by anterior and posterior septal branches from the LAD. From the LA. بيغزوا 1 third of the septum، ممكن يغزوا منطقة أقل، يعني in a good percent of cases برضو لو بيغزوا 1 fourth of the interventricular septum، يبقى posterior 1 third أو posterior 1 third of the interventricular septum. أكبرهم طبعا، أكبر واحد فيهم لازم يكون الفيرست septal perforator، بعكس دول كان أكبر واحد فيهم first or the second septal perforator. هنا this is the first septal perforator وهو ده اللي طالح في منطقة الـ AV node وعاطين الـ AV nodal artery. يبقى الـ AV nodal artery usually arises from the right first posterior septal perforator وده موجود in 80-90% of cases. Right superior septal artery اللي احنا قلناه. The right superior septal artery اللي هيغزلنا المنطقة دي كده. Sorry, this area. This is the right superior septal artery. خد بالك ال right superior septal artery غير ال artery to the AV node أو ال first septal perforator. يعني ال first septal perforator ده واحد اللي هو ال AV nodal artery. عادة هو ال AV nodal artery. نبص على التاني ده كده right superior septal artery أو branch اللي غطي عطين ال upper part of the posterior superior part of the septum. ده بيتعرب by its origin from the proximal part of the right aortic sinus. ممكن يكون طالع من ال right coronary أو ال right aortic sinus. يعني له double origin. من ال artery نفسه أو مباشرة من ال right aortic sinus زي ال right coronary artery. والسبلاي بتاعه الارتري ده بيعمل سبلاي فور ذا سوبرا فينتريكولار كريست اللي هي الابر بارت اوف ذا رايت فينتريكل، كان موجود بين السموس بارت والرف بارت، يقول لك التو بارتس ار سيبريتد باي ذا سوبرا فينتريكولار كريست. هو الارتري ده ماشي في منطقه السوبرا فينتريكولار كريست ويغذي المايوكارديوم اوف ذا سوبرا فينتريكولار كريست اند ذا ابر بارت اوف ذا فينتريكولار سيبت. ده كده in 26% of cases a small area of the superior part of the interventricular septum was supplied by two. يعني the right superior septal artery ده مش one maybe one or two. Two arteries in 26% of cases. خدنا حاجات ياما النهاردة ممكن تكون one or two. ال SA node وال AV node وال left superior septal وال right superior septal and so on. برضو the right superior septal artery derived from the proximal 1 centimeter of the right coronary artery أو derived from the ostial area يعني right coronary ostium و can be defined angiographically برضو ناس شافته by von Lundenhaus وماشي anatomically and so on. لو في حالات بقى بتبقى very rare regarding the supply إن ممكن نلاقي strong right septal right superior septal artery arising from the stem of the right coronary artery وممكن يكون large enough ووصل طوله شوف كم 36 مليمتر والديامتر بتاعه كم 1.5 up to 1.6. يعني هم لقوا حالتين كان واحد منهم طوله 35 والتاني 36 مليمتر والديامتر بتاعه 1.5 1.6 مليمتر
وthey enter the superior septal و supply البيوكارديوم بتاع superior third of the interventricular septum. زي ما اتفقنا قبل كده الكوروناري artery لو واحد كبير يبقى التاني العكس. فلو لو right superior septal artery large enough يبقى اللي هقابله الناحية التانية left superior septal artery baby small. لو ده لارج يبقى التاني العكس سمول. لو العين رايت دوميننت يبقى الناحية التانية الرايت كبير والليفت صغير. لو ليفت دوميننت يبقى ليفت كبير والرايت صغير. في other cases لو ان الرايت سوبيرو سيبتال ارتري ده ليه اكتوبيك اوريجين وان الدايمتر بتاعه 1.3 to 1.5 مليمتر وارايز فروم ده رايت اورتك ساينس يعني زيه زي الايه الرايت كوروناري ارتري وبرضو supply subvalvular myocardial tissue يعني supply area of the supraventricular crest. What about coronary anastomosis and collaterals؟ نسمع برضو رأي الشباب كده قبل ما ندخل. دكتور هو كان حضرتك اتكلمت على triangle كده اسمه كوخرس triangle. آه مزبوط. طب على إذن حضرتك كنت عايز بس أعرف الباوندرز بتاعته. السيبتال ليفلت أوف ذا تريكاسبيد فالف. تمام. والأوبننج أوف ذا كوروناري ساينس والليجامنت أوف تودارو. سمعت تودارو ده ولا سمعتوش؟ أيوه سمعته بس برضه مش عارف. تودارو ده ليجامنت جاي من عند الأوبننج بتاع الكوروناري ساينس ورايح توارد ذا لور بارت اوف ذا انتر اتريال سيبتوم وطلع كده هتلاقي رسومات كتيره بعد ما نقفل كده هتلاقي رسومات كتيره ولو عندك محاضره الهارت بتاعتي هتلاقي مشروح ان ديتيلز. دكتور معلش كان في سؤال تاني. ماشي اتفضل. هل ممكن الـ يعني هو ده ليه علاقه شويه بالاناتومي بتاع الهارت بتاع الفالفز هل ممكن المايترال فالف على الرغم ان هو ليه تو كاسبس يبقى ليه اكتر من تو بابيلري ماسلز؟ تو اكتر من تو بابيلاري ماسلز؟ لا هي ممكن تبقى بابيلاري ماسل منهم بيفيد. يعني تكون مقسومه اتنين. بيفيد بابيلاري ماسل دي موجوده ومكتوبه ولو خدنا محاضره الهارت هنجيبها لك ومتصوره وكل. تمام شكرا لك. الدكتور عزه الاستاذه الكبيره الدكتور عزه لو في اي كومنت. يا والله جزاك الله خير بس الله انت طبعا خير. متعمق في في البرايسز جامد قوي يا دكتور سيد ربنا يبارك فيك. الله يخليك يعني احضر اسمع اللي فاتت كده مع دي ربنا ينفع بعيد هتلاقي الدنيا تكفي لا ان شاء الله هسمع المحاضره الثانيه ان شاء الله ان شاء الله. دكتوره بدريه جزاك الله خير يا رب. شكرا لحضرتك جزيلا. الحبيبه دخلت ولا لا؟ دخلتش شكلها يكون عندها مشكله في النت. دكتوره نعمه لو لها اي كومنت لو لها اي سؤال. شكرا يا دكتور والله شكرا. معنا المرة دي بسمة تقريبا ما حضرتش كده بس معنا دكتورة بسمة دكتورة خلينا دكتورة بسمة يعني نسمع صوتك يعني ان شاء الله دخلت من اول فين اتأخرت شوية. لا كنت حضرتك بتشرح البرانشز للاي في نود والاس ان نود والسبتال برانشز ده انا سمعته يعني. لان احنا الكلام ده خد بالك يعني المره اللي فاتت برضه انا زودت يعني عن المحاضره بتاعتك انا حضرتها بتاعت لا انا عارفه لا الكلام ده بس انا مزود البرفيوز مزود البرفيوز ستادي يعني البرفيوز ستادي دي جديده اول مره اقولها ما قلتهاش قبل كده يا دكتور. لا ما شاء الله يا دكتور ربنا يبارك في حضرتك شكرا جدا. نشوف يعني بقى كورونري انستوموزس اند كولاترالز. هل في فرق بين كلمه انستوموزس اند كولاترالز؟ نبص على الصوره دي الاول بيقول لك نيومرس فاسكولار كونكشنز اكزيست ان ذا ايبيميورال سيركيوليشن. ايبيميورال يعني بره الوول اللي انا بشوفه الرايت كوروناري والليفت كوروناري هم ماشيين بره دولت والانتيرو انترفنتريكولار كل دولت عباره عن ايبيميورال. كونكشن اوكير بتوين ديفرنت ارتريز ايذر اوف ذا سيم ارتري او ديفرنت كوروناري ارتريز يعني رايت وليفت او بين السيم ارتري يبقى الليفت نفسه وبين السيركمفليكس وبين ال اي دي او بين الارتريز والفينز او امونج الفينز ذمسيلفز. ده اللي اكتر من كده ان these vascular communications may exist between arteries and the lumen of the ventricle او الفينز
واليومن of the ventricle يعني between the cavity ventricular cavity itself. فدي بيسميها arterio luminal أو قبل ما يفتح على اليومن فاتح على sinusoid والsinusoid فاتح على artery فعندنا arterio sinusoidal. فممكن نلاقي arterio sinusoidal وarterio luminal vessels وvenous sinusoidal and venous luminal vessels. فvenous luminal أو arterio luminal يبقى بين الarteries أو الveins وبين الكافيتي اوف ذا رايت فنتريكل اور ذا كافيتي اوف ذا ليفت. هو الكافيتي اوف ذا ليفت طبعا هي اللي هتهمني عشان البريشر فيها عالي وبالتالي ممكن يعمل ريفيرس اوف بلاد فلو يعني الدم يطلع من الكافيتي يروح على وان اوف ذا كوروناري ارتريز. ريجاردنج ذا انتراميورال ديستريبيوشن اوف ذا كوروناري فيسلز. الانتراميورال يعني هو ماشيين جوه الوول يبقى اللي بره ده ايبيميورال ماشي على الول من بره كل اللي انت بتشوفه في التشريح ده اثناء كل ده عباره عن ايبيميورال ده الاندو او انتراميورال. الانتراميورال ارتريز بص عليهم كده they run perpendicular to the myocardium يعني المايوكارديال فايبرز ماشيه كده ودي ماشيه perpendicular to it. هنا برضو نفس النظام بس هما بيمشوا perpendicular في الليفت فنتريكل اونلي. They run perpendicular to the myocardium on the of the in the left ventricle. والarteries دي تمشي acute بهذا المنظر في حالات الرايت ventricle. وإن الأنستوموزس ممكن تحصل يا بين الإبيكارديال arteries يا في الصاب إبيكارديال layer يا في الصاب إندوكارديال layer لأن اللي برا ده إبيكارديام وده المايوكارديام واللي تحت ده الاندوكارديوم. فالانستوموزس ممكن تكون بره خالص يبقى ايبيميورال انستوموزس او جوه الول بتاعه الكافيتي بقت اندوميورال تبقى يا اما موجوده في الصب ايبيكارديال لير اور صب اندوكارديال لير. واضحه جدا اللي تحت ديت انستوموزس في الصب اندوكارديال لير بعد ما اتقسموا وعملوا لي برانشز وماشيين فيرتيكال هم زي ما قلنا على الارتريز بتاعهم التيرمينال برانشز عملوا انستوموزس مع بعض فدي انستوموزس ان ذا سب اندوكارديال. نيجي الكلمتين اللي لازم نفرق بينهم كلمه انستوموزس وكلمه كولاترالز. كلنا عارفين طبعا الحالات البورتال هايبرتنشن ويقول لك البورتال تنشن زاد في الليفر زاد في البورتال فين الانستوموزس اتفتحت وبدل ما انا كانت سمول كابيلاريز كده بتوصل بين بعضيها لانها بقت وايدند كولاترز وبيلايبل تو بليدنج اند رابشر اند سو اون. لو افتكرت المثال ده هو ده فعلا الفرق بين كلمه انستوموزس وكلمه كولاترز. يعني نورمالي كلنا عندنا anastomosis عند اللور اند اوف ذا اسوفجس واراوند ذا امبليكس وفي اللور بارت اوف ذا انال كانال الكلام اللي احنا حافظينه ده وanastomosis even في الهارت. But these anastomosis are in the form of fine capillaries. Fine capillaries وبتفتح عند اللزوم. يعني if you are exposed to portal hypertension لو عين exposed to portal hypertension تبدأ الكابيلاريز دي تفتح بالتدريج وما تفتح كده وتوسع وتكبر وتبقى تورشوس هي دي اللي بسميها كولاترالز. فريجاردنج ذا هارت بقول لك كوروناري انستوموزس ار كونجينيتالي ديتيرميند فيسلز ويتش ار بروميننت ديورينج فيتا لايف يعني موجوده اكتر ديورينج امبريونيك بيريود وبرزيست until about the 8th postnatal months يعني during the first year of life وبعد كده they diminish in size. يبقى اتولدنا كلنا عندنا anastomosis. However in a normal heart of adult الادلت ما زال عندهم برضو coronary anastomosis. ما تبص كده tenuous coronary anastomosis يعني very fine capillaries very fine capillaries allow a little or no blood flow
وموجودة في الول of the atrium وفي الول of the ventricles طبعا especially the ventricular septum والsurrounding free walls بتاع الventricle وفي area of the cardiac crux وفي الول of both atria. كل الكلام ده هنقوله بالتفصيل بعد شوية. ده ممكن الانستموزيس دي تكون موجودة in between coronary arteries and the systemic arteries including the vasa vasura of the aorta. يعني بين الكوروناري والفازا فازورا of the aorta أو الفازا فازورا supplying the superior and inferior vena cava أو even between the coronary and the pulmonary artery أو ممكن تكون between coronary artery and even the pericardial arteries. pericardial يعني بدأنا نطلع برا البيريكارديال. ده مش بس كده, ده ممكن تكون between bronchial arteries زي ما هنشوف فيما بعد. coronary arterial هو صوت اختفى. يس لا هنبتديش. اوكي دي السلايد اللي قلناها قبل كده, الفرق بين coronary anastomosis and coronary collapse. وبالتالي بناء عليه in healthy heart coronary anastomosis carry a little or no flow. يعني في coronary anastomosis between the different coronary arteries when the coronary anastomotic branches they are very fine so that they allow a little or no blood flow across these very small vessels. ولو حصل pathological conditions والpathological condition ديت لازم تكون chronic وعلى long period, these anastomotic vessels will open and will lead to the development of collapse. فناخد بالنا anastomosis already present بس بتبقى very fine, ولكن لو تعرضنا الباثولوجيكال كونديشن يعني كرونيك اوبستراكشن على لونج بيريود ما هوش سادن, لان سادن ممكن يحصل مايوكارد انفاركشن هيبقى there is no time for the collaterals to develop. لازم يبقى كرونيك اوبستراكشن, وكرونيك اوبستراكشن ده ياخد وقته الكافي, there will be development of collaterals. وبالتالي it should be stated that the development of wide efficient coronary collaterals depends upon intramurally pre-existing anastomosis. فالكولاترز لا تحدث إلا في وجود الأنستوموزس فيما عدا حاجات هنبقى نقولها فيما بعد. يبقى ناخد بالنا الفرق بين كلمة أنستوموزس وكلمة كولاترز. أنستوموزس already present especially during embryonic life, وبعد كده ممكن لو واحد بقى حياته خاملة ونايم وقاعد وما بيعملش رياضة هتبص تلاقي الأنستوموزس دي قفلت تقريبا خالص. عشان تفتح حالك نشوف يبقى لازم الواحد يتعرض ليه pathological condition يعني exposure to hypoxia أو anoxia of the myocardium يعني chronic obstruction على long period, these anastomotic vessels will open and will lead to the development of collaterals. ده المنظر اللي بيحصل. أنا شايف أدي one artery وأدي artery وأدي ما فيش هنا باين بينهم حاجة. ده اللي بين الاثنين دول عبارة عن very fine capillaries, وهنا برضو نفس النظام. بص ادي 1 artery وبعدين حصل له gradual obstruction. بص النيرباي artery اهو برضو ما هوش واصل لحد هنا. ليه؟ لان المنطقه دي فيها عباره عن very fine capillaries. هو ده بقى اللي بيحصل, ان these anastomotic channels present in this area will be more open will be more dilated and hence collaterals will develop.
وهنا برضو نفس النظام حصل obstruction، لقيت البلاد فيسلز جاية من كل مكان. نبص على الصورة دي، أنا شايف فيه أدي كلاترة الكبيرة هوت ماشي من الأنتيرور إنترفنتريكولر ولافف حوالين الإيبكس وداخل على البوستيرو ديسندنج أرتري. ده هنا الدنيا كلها كلاترالز، أدي بوستيرو ديسندنج أرتري وداخل هنا على أنتيرو إنترفنتريكولر ولف حوالين الإيبكس، وأدي أنظر كلاترال باس وي، وأدي حاجات بتاعة سيركمفليكس ورايت كورونري أند سو أون. كل دي كده عبارة عن أنستوموتيك فيسلز باينة في المنظر ده وبين في المنظر ده. Do you think this collateral circulation is useless? لا طبعا. This collateral circulation carries blood supply to an area which either have a decreased blood supply or complete absence of blood supply to this area. وبالتالي physiologically collateral circulation can be defined as increased myocardial perfusibility. لازم يحصل في increased perfusion of blood to this area، وان this area اللي هي يحصل فيها infarction، يحصل فيها decreased blood flow for any reason. تفتح collaterals عشان تدينا another pathway. بص كده كلمة alternative pathway، يعني هتعمل لنا this collaterals will pursue a channel system of vessels. Pursue يعني تؤدي إلى ظهور collateral channel vessels in substitution for an occluded major vascular pathway. When the anastomosis دي أو collaterals بقى are considered to be functionally effective if they are demonstrated angiographically. لو ظهرت في الأسطرة يبقى على العين فعلا عنده effective coronary anastomosis، لأن مش هتظهر إلا إذا حصل فيها blood flow. In adults, the significance of these collateral vessels, there will be a protection of the myocardium against the deleterious effects of ischemia. فايدتها طبعا تحمي الميوكارديوم في حالات الإسكيميا، ولكن بكرر تاني they don't prevent the occurrence of myocardial infarction. يعني العين عنده ممكن يجيله myocardial infarction اوكي، لان ده عباره عن sudden obstruction. امال الكولاترالز فايدتها تعمل ايه؟ زي ما هنيجي بعد شويه، زي ويل decrease المورتاليتي ريت وديكريز الموربيديتي ريت افتر دي اوكارنس اوف myocardial infarction. يعني العين اللي عنده كولاترالز كتيره ده هو حظه احسن من اللي ما عندوش كولاترال خالص even after the occurrence of myocardial infarction. في نوع تاني من الكولاترالز ممكن يطلع، العين اوريدي جاله انفاركشن وخلاص، يعني بقى في انفاركتد اريا. ممكن الانفاركتد اريا اللي موجوده اللي على الصوره على الرسمه دي كده او موجوده على هذه الرسمه زي ما انا شايف كده، حصل فيه اوبستراكشن هنا فبقت الاريا دي انفاركتد اريا، يحصل فيها ديفلوبمنت of new collaterals. والنيو collaterals دي بنسميها scar collaterals، والبروسيس دي اسمها collaterogenesis، يعني development of new blood vessels. والblood vessels اللي بتتكون دي بتبقى arteries not accompanied by veins. يعني نعمل scanning electromicroscopy كده وتلاقي ان في artery مفهوش vein، تعرف ان ده عبارة عن newly formed vessels through a process of angiogenesis or collaterogenesis. These collaterals are the product of a slow evolutionary process involving a single coronary vessel. Coronary vessels صغير موجود هنا ممكن يتشعب ويدينا مجموعة من الفيسلز الصغيرة، هي دي تبقى بداية الكولاترالز عشان هتفتح بعد كده وتبقى more widened and so on. فالفيسلز اللي تظهر في area of infarction بسميها scar collaterals، وthese collaterals emanate from vessels near an infarcted area. وكلمة emanate معناها تنبثق، شوف بقى المرة دي بقى تنبثق، يعني بتطلع جديدة في الاريا دي ما كانتش موجودة قبل كده زي في حالات الانستوموسيس. المنظر ده بيبين لي الكولاتروجينيسيس، بص كده ادي ارتري وادي ارتري وبينهم
يا very fine capillaries يا ما فيش حاجة خالص. وبعدين بدأت هنا الكولاترالز تظهر، وبعدين هنا قال لك كولاترال ريموديلينج يعني بدأت توسع عند سو اون، كل ما يبقى فيه بوستراكشن هتبدأ توسع. طب لو البوستراكشن ده راح ممكن الكولاترالز دي تقل في السايز مرة تانية. هل الكولاترالز ممكن تختفي او الانستوموزز؟ بص كده، نتيجة الايجينج والأوبيزيتي وجمال عندهم ديابيتس وكرونيك ديزيز وصوءن، بص بيحصل ايه؟ بيسل ريجريشن. احنا عاوزين نفتح الكولاترالز دي، نفتحها ازاي؟ مش عاوزين غيرك تبص على السلايد دي كده يقول لك ماسكولار اكسرسايز، وبص عليه تحت يقول لك فيسل جروث. يبقى الاكسرسايز مع طبعا الايجينج، طول ما بيحصل لك ايجينج كل ما يحصل ايجينج لازم انت تعاكس الكلام ده بواسطه الايه الفيسل جروث، انك تزود الماسكولار اكسرسايز عشان تدينا فرصه فور نيو فيسل فورميشن، وبالتالي مور بروتكشن اوف ذا مايوكارديوم اجينست ذا ديليتيريس افكتس اوف انفاركشن اند اسكيم. What are the types of collaterals؟ الكولاترالز ممكن تكون اندوميورال جوه الوول، او انتراكوروناري او هوموكوروناري. انتراكوروناري يعني between vessels of the same coronary artery، يعني الرايت عطينا مثلا marginal branches يبقى بين marginal branches وبعضها، الرايت عطيني بروكسيمال رايت وديستال رايت عند الاريا اوف ذا سيركمفلكس يبقى بين الرايت والرايت، يبقى دي نسميها انتراكورونال. ولو بين الليفت والليفت يعني برانشز اوف ذا ليفت وبرانشز اوف ذا ليفت دي بقى تبقى ايه؟ انتراكورونال. والانستموز دي ممكن تكون في الفنتريكولار وول او في الاتريال وول، ده ممكن بين التو كوروناري ارتريز، وممكن between vessels of the same coronary artery. وخد بالك من دي كده، ممكن تكون extra cardiac يعني between a coronary artery and an extra cardiac vessels. بقى عندي كده أربع أنواع: endomural يعني جوه الوول، يعني الارتريز وهي ماشية كانت نازلة vertical جنب بعضها عاملين anastomosis مع بعض، بقى دي endomural. شفنا اللي نازلين على الليفت فنتريكل كانوا نازلين فيرتيكالي وكلهم مترصصين جنب بعض، هم دول لو حصل انستوموزس بينهم هي دي الاندوميورال انستوموز. انترا كوروناري او هومو كوروناري بتوين ذا سيم كوروناري ارتري، انتر كوروناري بتوين ديفرنت كوروناري ارتريز يعني الحاله دي بقى بين الرايت والليفت كوروناري سيستم، اكسترا كاردياك بتوين ا كوروناري ارتري اند ا فيسل اوتسايد ذا هارت which may be bronchial or mediastinal or esophageal and so on. اما بيحصل anastomosis الارتي بيبان كورك سكرو زي ما انا شايفه كده متعرج، هي دي دليل على ان these are widened collaterals او development of new collaterals. بص على المنظر ده انا شايف كله عامل anastomosis مع بعضه، كل اللي مشاور عليهم بالاسهم دول عباره عن كولاترال سيركيوليشن شكلها كوركسكرو اهمت، كل دول كده كولاترال بلاد فيسلز بتوين ديفرنت ارتريز، ودول برضو نفس النظام. شوف السيبتال بيرفوريتورز واضحين ازاي، كل دول سيبتال بيرفوريتور هيدخلوا على السيبتال بيرفوريتورز اللي جايين من الناحيه الثانيه. انستوموزس اتفقنا على انها ممكن تكون في الفنتريكولار وول او في الاتريال وول، وبيبقوا اكتر في المايوكارديوم بتاع الليفت فنتريكل عن المايوكارديوم بتاع الرايت فنتريكل. وانترا كوروناري يعني between the different coronary arteries، وجدوا ان السايز بتاع الانستوموتيك فيسلز او الكولاترال فيسلز ده بيتراوح ما بين 500 الى 1000 ميكرومتر يعني less than 1 مليمتر in diameter، less than 1 millimeter in diameter. ده ممكن يكون efficient coronary collateral او يعني anastomosis وعمل لنا collateral circulation. The circulation قلنا اكتر في wall of the left ventricle وless in the wall of the right ventricle، لان left ventricle هو اللي فيه arterial supply اكتر عن
الرايت فنتريكل. ممكن تكون أنستموز في الأتريال وول، أوكي. ممكن تكون between the different coronary arteries أو between the same coronary artery أو ممكن تكون extra coronary. يعني في الأتريال وول between the same coronary artery أو في الأتريال وول between the different coronary arteries أو في الأتريال وول between the coronary artery and an extra coronary اللي هو جاي من بره، قلنا برونكيال أو انتنا ثوراسيك and so on. وأكتر منطقة في الأتريال وول فيها أناستوموزس منطقة الاس اي نود ومنطقة الاي في نود ومنطقة الأتريال سبتم. وشوفنا الاس اي نود أرتري ده كان طالع من الرايت وكان طالع من الليفت، سواء طالع من الرايت أو طالع من الليفت هو بيعمل لي أناستوموزس مع different atrial branches arising from the right coronary artery or the circumflex artery. ونفس النظام regarding the AV nodal artery. أما شفنا الارتري طالع right kugels وليفت kugels ومعدين على AV nodal artery، ما دي برضو very important anastomosis. وفي الاتريال septum between برضو الارتريز اللي جاي من الانتيرور واللي جاي من البوستيرور. الانستوموزس في الاتريال وول فايدتها ايه؟ فايدتها عبارة عن bridge vessels أو bridge collaterals between the two major coronary arteries بين الرايت والسيركمفلكس. بكرر تاني، الرايت كان عطينا anterior وposterior ولاترال right atrial branches، والسيركمفلكس كان عطيني برضو anterior ولاترال وposterior left atrial branches، ودول ودول كانوا بيدخلوا على بعض، والسبتم كان supplied من الاثنين arteries. فده very important site of collateral between the right and the left coronary systems. وممكن يكون between extra cardiac، يعني between the non coronary arteries اللي انا قلت بينها وبين البرونكيال arteries، وحنشوفها بعد شوي. At the region of the SA node قلنا supplied by artery of the SA node، وعمل لي communication between the different coronary arteries. وخد بالك ممكن الـ SA node ده يعمل لي communication and the collaterals extra cardiac، يعني between الارتريز اللي موجودة على الوول of the atrium either derived from the right coronary artery or the left coronary artery and extra cardiac. وحنجيب لها بيبر بعد شوية، اتفقنا من البرونكيال ومن الـ internal thoracic artery ومن الـ pericardiophrenic artery ومن الـ esophageal branches and so on. ونفس النظام regarding the AV nodal artery لأنه supply lower part of the septum، وبالتالي برضو عامل لي anastomosis مهمة جدا موجودة عند the area of the cardiac crux. الصورة دي جبناها قبل كده، أما شرحنا قلت لك أدي الـ AV nodal artery وعامل لي anastomosis مع الليفت وعامل لي anastomosis مع الرايت، وسمينا ده رايت كوجلز artery وده ليفت كوجلز ارتري، والرايت كوجل يوصل ما بين البروكسيمال رايت كوروناري والديستال رايت كوروناري، والليفت كوجل يوصل بين ذا سيركمفلكس والديستال بارت اوف ذا رايت كوروناري ارتري، والانستموزس دي او دي عن طريق الاي في نودال ارتري او الاي في نودال اريا. دي الانستموز اللي قلناها قبل كده، سيركل اوف فيوسينز اللي هو الكونس برانش of the right coronary artery والكونس برانش of the left anterior descending artery. خدنا الأنستموزز دي وهنراجع كل الأنستموزز بعد شوي. ودي ريتروكونال أنستموزز، يعني دي anterior to the conus اللي هو الانفانديبولم بتاع right ventricle، ودي posterior to the conus موجودة مباشرة قدام الأورطة. ودي الكوجلز أنستموتيك رينج اللي أنا قلتها موجودة على الرسمة دي. نيجي بقى للإندوميورال أو سب إندوكارديال أنستموز. إندوميورال جوه الول وبتوين ذا أدجيسنت فيسلز اللي كانت ماشية فيرتيكال، وهم ماشيين فيرتيكال كده جايين من أوتسايد تو ذا إنسايد، يعني داخلين في اتجاه الفنتريكولار كافيتي، وهم تحت الإندوكارديام عاملين أنستموزس مع بعض. طب هل دي كورونري أنستموزس؟ Actually, this is a non-coronary vascular system.
يعني ما هيش coronary anastomosis. The between the coronary vessels and the cavity of the left ventricle. واتفقنا على ان الكافيتي بتاعت الليفت اهم من الكافيتي بتاعت الرايت عشان المور بريجر في الليفت ممكن يعمل لك ريفرسال بلاد فلو. وجدوا ان المنطقه ديت فيها فعلا كولاترال فيسلز بتوين ذا كافيتي اند ذا سب اندوكارديال بلاد فيسلز, يعني بتوين ذا ارتريولز اند فينيولز بريزنت ان ذا سب اندوكارديال اريا, وهي دي اللي احنا من شويه سميناها ارتيريو ليومينال بين الارتري والليومن بتاعت الهارت, او ارتيريو ساينوسويدال بين الارتريول وبين الساينوسويد, وبعدين تفتح على الكافيتي بتاعت الليفت ورايت. وزي ما في ارتيريو ليومينال وارتيريو ساينوسويدال في برضو فينو, يعني from the venous side of the circulation, فينو ليومينال and فينو ساينوسويدال. يبقى بين الارتريز والفين and the chambers of the heart. واضحة الصورة ديت ان فيها the artery وعطيلي branches وبعدين فاتح هوت على sinusoid والsinusoid فاتح على اليومن. المنطقة دي كده اليومن الكافيتي بتاعتها. وبعدين هنا برضو عطيلك برضو ادي anastomosis between the artery, وحتلاقي هنا كلمة sinusoid بعد شوية ادي sinusoid, وادي الارتري نفسه فاتح على اليومن. يبقى دي arterio sinusoidal ودي arterio liuminal وبعدين يدخل على الكافيتي, ودي نفس النظام arterio liuminal و arterio sinusoidal وفينو برضو liuminal and vino sinusoidal vessels. ده المنظر اللي انا كنت بقول عليه, الكورونري artery ماشي برا سواء left anterior descending والبرانشز نازلة vertically through the myocardium, وفي الساب endocardial layer عملوا anastomosis مع بعض. ده طبعا diagram معمول بهش بالوسع الكبير قوي ده sub endocardial layer, بس عشان يوريك بس يعني sub endocardial arterial plexus, وان ديت sometimes allows بص كده reverse of blood flow from the heart chamber into the myocardium. وبالتالي الكلام اللي كانوا بيقولوه زمان بتاع sub endocardial ان sub endocardial layer less vascular, بقى دلوقتي عليه نقاش كتير, is it less vascular or is it more vascular. مور فاسكولار لو في فعلا ريفرس اوف بلاد فلو من اليومن للداخل جوه, وليس فاسكولار لو الارتري ده ماشي فيرتيكال وبعدين هنا بيبقى وايد وهنا يرجع ينزل تحت يبقى نارو, وبعدين الانستوموزيس دي تبقى صغيره جدا وما فتحتش, يبقى ممكن يكون كده يعني ممكن يكون سام تايمز افيشنت وسام تايمز نوت افيشنت. ذس از ريجاردنج ذا سب اندوكارديال بلاد سبلاي, ويبقى أتهم كده يعمل لنا شغل عليها ويقول لنا إيه الفاينل كونكلوجن regarding the subendocardial area. نيجي على الانستوموزيس اللي الانترا كوروناري between أو هومو كوروناري between the vessels of the same artery. مادام same artery right أو left to left الاثنين مع بعض دي نسمها هومو كوروناري أو انترا كوروناري. دي شفناها في أماكن كتيرة. لو تخيلنا يعني أكبر مثال عليها لو البوستيرو ديسندنج أرتري ده كان طالع from the left يعني from the circumflex artery, والأنتيرو الانترفنتريكولار أرتري أو left أنتيرو ديسندنج طالع برضو من left, والسبتال برانشز اللي عددهم كتير جدا دول داخلين على بعض من الأنتيرو للبوستيرو, يبقى دي example of هومو كوروناري أنستوموس. example of هومو كوروناري أنستوموس. يبقى عرفنا الأنستوموس, بس بنبهني يا أدهم لو المؤشر مش باين. لا باين يا دكتور ما تقلقش. يعني قبل كده كان باين في الصور اللي فاتت؟ اه كان باين يا دكتور. طب خلاص انا لقيته اختفى عندي مرة واحدة. تمام. ماشي اوكي. يبقى لو ال LAD وال BDA طالعين من الليفت بقى دي هومو كوروناري. طب لو ال LAD طالع من الليفت وال BDA طالع من الرايت بقى دي ايه؟ انتر كوروناري, يعني between the different coronary arteries. فعرفنا كده يعني ايه انتر كوروناري ويعني ايه هومو كوروناري. طبعا ممكن يكون ال BDA وال LAD مع بعض من الليفت في 10% of cases, بس خد بالك مثلا في diagonal branches
طالعين من left، والأوبتيوز مارجنال بلانش ماشي على left border، ما هو الاثنين قريبين من بعض، يبقى ممكن في الحالة دي برضو عبارة عن هوموكوروناري. طب عندك أوبتيوز مارجنال برانش وبوسترولاترال برانشز برضو طالعين من السيركمفليكس، ممكن الاثنين يكونوا قريبين من بعض ويعملوا أنستموز مع بعض، فدي في الحالة دي هوموكوروناري أنستموز. الكولاترالز دي لو موجودة بيبقى السايز بتاعها من 70 إلى 30 مايكروميتر، ولا اللي فيها أنستموتيك فيسلز up to the size of 80 ميكرون in diameter، وقلنا بتبقى لو الهارت subjected to stimuli of anoxia أو أنيميا أو هايبوكسيا أو لو أنت عملت muscular exercise، يبقى these anastomotic vessels will open and lead to the development of collateral، يعني الديامتر بتاعها هيزيد عن كده. الانتركوروناري اللي قلنا between the different coronary arteries، ودي كان أحسن اكزامبل أو أول اكزامبل قابلنا في السكة، left conus branch of the right و left conus branch of the LED، دي اكزامبل على الانتركوروناري أنستموز. أما نيجي عند الابيكس والLED left ويقابل البDA، ما دي انتركوروناري يعني between the right، والفيسلز دي ممكن تكون ماشية epimural أو intramural، يعني ماشيه بره الوول يا ماشيه جوه الوول. ساعات الاثنين ارتريز دول الاقيهم مدفونين جوه المايوكارد، الكونس برانش والكونس برانش مدفونين الاثنين جوه المايوكارد، بقوا كده انتراميورال. لو موجودين على الوول من بره بقوا ايبيميورال، بس المهم ان هم عباره عن انتر كوروناري يعني بتوين ديفرنت كوروناري ارتريز. هنا بيقول لك وايدند تورشوسلي وايندنج collaterals، يعني الكولاترال لازم تكون vessels كبيرة والديامتر بتاعها زايد وانلارجد ومore than 350 ميكروميتر in diameter، بتبقى موجودة على areas كتيرة وموجودة especially في الاتريال وول، عشان الاتريال وول قلناه وحنرجع نقوله بعد شوية، ممكن يكون بين الكورونري وبعضيها وممكن يكون اكسترا، او موجود في الاريا بتاعت الانترفنتريكولار سيبتم وخصوصا منطقه السوبرا فينتريكولار كريست اللي هي الترانسسبتال انستوموز، ودي قلناها وبين كده الانستوموتيك فيسلز السبتال برانشز فيري لارج عشان يعملوا انستوموزس مع بعض. دي بقى على اكزامبلز على النون كوروناري اكسترا كاردياك انستوموزس، والفيسلز دي ممكن تكون ريترو أو سوبرا كاردياك، يعني ريترو كاردياك أو سوبرا كاردياك، ميدياستينال، شو بقى طالع منين؟ من الميدياستينال بلاد فيسلز أو من الفازا فازورا أوف ذا جريت أرتريز أند فينز. برضو ما زال معانا فون لوندنج هوسن، ده ريكوردد حالات لنون كوروناري إكسترا كاردياك أنستموزس طالعين فروم ذا ميدياستينال، يعني فروم ذا بيريكاردي، وكلنا عارفين البيريكاردياك وفرينك أرتري. بيريكاردياكو فرينك ارتري، الارتري اللي طالع من الانترنال ثوراسيك وماشي مع الفرينك نير، وده كان بيغذي البيريكارديم، ديس ده مين ارتيريال سبلاي اوف ذا بيريكاردي. الارتري ده يتوزع على البيريكارديم من بره ويجي عند السايتس اوف بيريكارديال ريفلكشن، والسايتس اوف بيريكارديال ريفلكشن اللي عند اماكن كده الترانسفيرس ساينس من فوق والبريكارديال ساينس والبليك ساينس برضو من فوق، دي بريكارديال ريفليكشن، يعني البريتال بريكارديم يحصل له ريفليكشن يبقى فيسرال بريكارديم. يروح داخلين الارتريز الرفيعة دي along these sites of بريكارديال ريفليكشن، ومع الوقت برضو ممكن these vessels will be enlarged وتبقى tortuous vessels وتبقى collateral circulation and can give blood supply to one of the coronary arteries. وهنا مشاور لك على واحد هوت طالع لي from the one of the bronchial arteries، ده bronchial artery داخل اللنج، وده طالع من البرونكيال وداخل على مين؟ داخل على circumflex coronary artery. ودي example تاني برضو على طالع من البرونكيال arteries، طالع من البرونكيال وداخل على السيركمفليكس، وده موبيرج اللي انا قلته قبل كده بتاع سنه 1968 اللي هو لقى اس اي نون ارتري درايفد فروم ذا رايت برونكيال ارتري، ده حاله ريكوردد في التاريخ وما زالت هي ذا اونلي وان ريكوردد اوف ذا فور ان اس اي نون ارتري ارايزنج فروم ذا رايت برونكيال ارتري موبيرج ده.
وبرجي لها حالات تانية برضو لقى فيها ممكن الميدياستينال كروست ذا ارياز او بيريكارديا ريفليكشن وعاملين لي اكسترا كاردياك انستوموتيك بس يعني مش شرط برونكيال ولكن ممكن يكون ميدياستينال بلاد فيسلز. البيبر دي بقى جبتها عشان برضو لقيتها حديثة على الاكسترا كاردياك كورونري انستوموزيس وكاتب لك باللون الاحمر الفيسلز which may be liable to form extra cardiac coronary collaterals. بص كده برونكيال ارتريس انترنال ثوراسيك ارتري بيريكاردياك وفرينيك ارتري انتيرو ميدياستينال ارتريس انتركوستال ارتريس اند اوسوفوجيال ارتريس all these arteries can be reduced collateral circulation between them يعني on one hand and the coronary circulation on the other hand وممكن these collaterals could prove helpful in the clinical evaluation of patients with myocardial ischemia وفي حالات ما نيجي نعمل revascularization and so on. دي حالة تانية برضو على left internal mammary artery internal thoracic artery this is the internal thoracic artery وشايف كده عطيني ادي برانش اهو البرانش اللي انا ماشي عليه ده عامل انستموزس مع مين مع ال LED فده sort of extra cardiac coronary anastomosis between the internal thoracic artery and LED اعطي لك برضو ادي this is the بريكاردياك وفرينك وعطيني برانش عشان يدي هنا عامل لي انستموزس وهنا ادي انستموزس اهوت على البوستير والليفت اتريال وول بينه وبين البرونكيال ارترس. نرجع تاني لاهميه ان ديس كورونري كولاترال سيركيوليشن ريمينز كونتروفيرسال ولكن اللي هو شور ان ديس كورونري كولاترالز دونت بريفنت the occurrence of myocardial infarction. They don't prevent the occurrence of myocardial infarction. أمال أهميتهم في إيه؟ أن such collaterals are clinically important, the clinical evidence, أنهم they are very important. They have shown to decrease the size and the spread of the infarcted area. يعني بعد الـ occurrence of myocardial infarction هم دول اللي هيعتمد عليهم ان الـ myocardial infarcted area تبقى diminished in size. وبالتالي الـ occurrence of left ventricular dysfunction after myocardial infarction بقى less في حالة وجود الـ collaterals. ده مش بس الـ morbidity rate less ولكن even the mortality rate will be less in cases which have a good collateral circulation than patients who don't have a collateral circulation. فمهمة جدا الـ collateral vessels regarding morbidity rate ومortality rate واللي عندهم collateral circulation أحسن they are more protected. والحماية الكبرى طبعا من عند ربنا. شوف الـ collateral pathways developed in response to vascular obstruction. السلايدز اللي جاية دي هتبقى جميلة وحلوة وتوريك كل الـ collateral pathways اللي ممكن نشوفها مرة مع right ventricular infarction أو obstruction ومرة مع LAD obstruction ومرة مع circumflex obstruction. فهناخد واحدة واحدة كده بالترتيب ونشوف where the vessels can form collaterals in cases of obstruction ونبدأ أولا بال right coronary artery. الرسومات دي كلها مبينة right و left والسهم ده بيشاور إلى obstruction of the right coronary artery. ما هو right coronary طالع هنا والسهم ده بيقول ان في obstruction in the proximal part of the right coronary artery. طب لو في obstruction in this area where do collaterals may develop. collaterals ممكن تيجي له منين؟ right coronary ده اتقفل الكولاترال ممكن تيجي له منين؟ اظن الرسمه واضحه.
ممكن جت من ال LAD عن طريق ايه دول يا ادهم؟ These are the septal perforators. يعني anastomosis between septal perforators of the anterior و septal perforators of the posterior PDA. يبقى عن طريق دي كده ممكن يوصل ال collateral busway ويحصل reperfusion لل right coronary artery. في صوت ادهم ولا ما فيش؟ ايوه دكتور مع حضرتك. طب جاوب يا ادهم بسرعه. عشان دي بقى هتبقى اسئله كلها. ايوه اكيد. طيب ده obstruction of the right coronary artery. الكولاترال باثوي ده منين؟ ده من السيركمفلكس. يس فيري جود. سيركمفلكس مع مين؟ مع البوستولاترال برانش. البوستولاترال برانش. سيركمفلكس على الليفت مارجن اوف ذا هارت. والبوستورولاترال دول موجودين على الانفيرو سيرفيس اوف ذا ليفت فنتريكل وبالتالي قريبين من بعض ممكن يحصل فيه ديفلوبمنت اوف كولاترالز ان بتوين. طب هنا برضو اوبستراكشن اوف ذا رايت، ما زلنا اوبستراكشن اوف ذا رايت. الانستوموزيس دي منين؟ برضو اوبتيوز مارجنال مارجنال مع البوستورولاترال. برضو نفس النظام بس المره دي تقريبا كده جايين من عند منطقه الايبكس. ها يعني لفين الاوبتيوز مارجنال وصل للايبكس عند منطقه الايبكس عمل لنا انستوموزس مع البوستر ولاترال برانش. طب هنا الاوبستراكشن برضو ما زلنا مع الرايت، مش ده كان مارجنال برانش وده مارجنال برانش وكانوا المارجنال دول من 2 ل 3 يعني حصل اوبستراكشن هنا، يعني ممكن المارجنال يدي المارجنال زميله اللي جنبه صح. يبقى المارجنال برانشز اللي هم سبلاينج ذا انتيرور سيرفيس اوف ذا رايت فنتريكل في حاله اوبستراكشن اوف ذا رايت كوروناري ترانك الفيسلز نفسها البرانشز عملت انستوموزس مع بعض. طب ممكن يحصل عن طريق الانستوموز ده عن طريق الكوجلز، ما انا قلت لك قبل كده الكوجلز بروكسيمال رايت مع ديستال رايت والاوبستراكشن ان ذيس اريا. يبقى انا عديت الاريا اوف اوبستراكشن وديفلوب دي كولاترال سيركيوليشن عن طريق الكوجلز ارت. طب هنا برضو انذر باث واي، بص كده الاوبستراكشن هنا رايت، الدم لف منين؟ من الليفت انتيرو ديسندنج للبوستيرو. من الليفت انتيرو ديسندنج عبر الايبكس للبوستيرو ديسندنج ارت. وهنا برضو جاي من السيركمفلكس ارتري عن طريق الجزء اللي هو الاتريو فنتريكولار ده هوت اللي هو الاي في نودل. دي سد اي في نودل ارتري الاي في نودل لان دي منطقه الكاردياك كراكس وده بي دي اي بي دي اي وادي برضه تعتبر زيها زي بتاعه الكوجلز انستوموزس سيركمفلكس مع البي دي اي اللي هو ليفت سيركمفلكس مع البي دي اي اللي هو ليفت كوجلز ارتري. هنا برضه الاوبستراكشن بس المره دي ديستال رايت كوروناري. ها ديستال رايت كوروناري وده بوستيرو ديسندنج ارتري. شوف عمل انستوموس مع مين؟ مع الاكيوت مارجنال. يعني الاكيوت مارجنال هنا لو اوريجن لو اوريجن لدرجه انه عاطي جزء من الانفيرو سيرفيس بتاع الهارت وعامل لي انستوموزس مع البوستيرو ديسندنج ارتري. طب دي فين بقى ادهب؟ ده بوستيرو ديسندنج ارتري ازاي هيوصل الى البروكسيمال رايت كوروناري ارتري؟ احب اسمعك فيها دي. انا عارف انها صعبه شويه. بوستيرو ديسندنج للرايت كوروناري. لا مش عارف. طيب ما ده بوستيرو انتيرو ديسندنج. بص ده بوستيرو ديسندنج، ده بوستيرو ديسندنج وده مكان السيركمفلكس ارتري. تمام. مش البوستيرو ديسندنج بيعمل مع التيرمينال بارت اوف ذا سيركمفلكس ارتري؟ بالظبط. وهما داخلين عند الاريا اوف ذا كاردياك كراكس. وبعدين السيركمفلكس في الحاله دي اداني اس اي نود ارتري. والاس اي نود ارتري راح على الاتريال برانشز اوف ذا رايت كوروناري ارتري. انا عارف انها صعبه شويه. بس دي رير طبعا. يبقى عندنا نعم. طبعا. عشان تجيب حاجه زي دي رير. هنا طبعا سهله، ادي البروكسيمال بارت اوف ذا رايت مقفول، ادي الاكيوت مارجنال برانش مع ال اي دي. اكيوت مارجنال مع ال اي دي. والاكيوت مارجنال احنا قلنا بيوصل بيبقى طويل وممكن يحصل لحد الايبكس، فهناك يقابل برضو ال اي دي. اوكي الكلام ده مكتوب ومشروح في هذه البيبر التانية بقى، دي بيبر ودي بيبر تانية تقريبا نفس الأماكن ونفس الرسومات، بس هنا أدي الـ LAD أدي في حالات الـ obstruction of the proximal right coronary. قال لي ممكن الـ LAD مع الـ BDA خلال الـ septal perforators.
المفروض الرسمه دي تيجي تحت هنا ودول سيبتال برانشز بتوع ال ال اي دي مع السيبتال برانشز بتوع البوستيرو ديسندنج ارتري. ده ال اي دي مع البي دي اي بس المره دي لفوا حوالين الايبكس ماشي. ده اوبتيوز مارجنال برانش اوبتيوز مارجنال اهو اوبتيوز مارجنال برانش لواحد من البوستيرو لاترال برانشز لان ده على ليفت بوردر اوف ذا هارت ودي على الانفيرور سيرفيس دايفراجماتيك سيرفيس اوف ذا ليفت فنتريكل والاثنين قريبين مع بعض اوبتيوز مارجنال مع بوستيرو لاترال برانشز. دي واضح ان ده مارجنال وده مارجنال ها اللي انا قلتها قبل كده مارجنال مع مارجنال هيوصل من البروكسيمال رايت للديستال رايت والابستراكشن هنا مش مهم. ودي برضو ادي الكونس برانش كونس برانش وصل لحد الديستال رايت كورونري ارتري فيا ذا ايه في نودال ارتري. يعني شوف الكونس برانش ماشي مسافه طويله الكونس برانش نفسه لدرجه انه دخل في السبتم ومن الكونس دخل على منطقه الايه في نودال ارتري وراح للتيرمينال بارت اوف ذا رايت كورونري ارتري. فكل دي عباره عن الارياز ان ويتش كولاترالز ار لايبل تو ديفلوب ان كيسز اوف رايت كورونري ارتري اوبستراكشن. على نفس المنوال بقى لو حصل فيه ليفت انتيرو ديسندنج ارتري اوبستراكشن بروكسيمال واضح ان ده ال اي دي الاوبستراكشن هنا. طب بقيه ال اي دي ماشي اهو ممكن يجي له منين؟ بص اول واحد ممكن يجي له من الاكيوت مارجنال برانش. ما هو الاكيوت مارجنال قلنا بيحصل الايبكس والاوبتيوز مارجنال بيحصل الايبكس الاكيوت مارجنال يدخل عليه. طب هنا الاوبستراكشن ما هو ده سيبتال وده سيبتال الاثنين سيبتال فتحوا على بعض هما اللي ماشيين جنب بعض زي الاكيوت مارجنال ما كانوا فاتحين مع بعض على الرايت ماشي. فده سيبتال مع سيبتال والدم ينزل من هنا ويمشي كده ويرجع تاني كده. طيب ده ال اي دي بص مع مين دياجونال برانش. ما هو الدياجونال ماشي جنب ال ال اي دي الدياجونال برانش ده برانش من ال ال اي دي وماشي بارلل تو ايت فحصل فيه انستوموتيك كولاترالز وفي ديفلوبمنت اوف كولاترالز ان بتوين. يبقى ال ال اي دي ممكن يجي له بلاد عن طريق ال ال الدياجونال برانش اللي ماشي جنبه. هنا برضو نفس النظام ال ال اي دي مع البي دي اي عند الايبكس دي سهله ديت. ال ال اي دي ممكن يجي له الاوبتيوز مارجنال برانش ده الاوبتيوز بتاع السيركمفلكس داخل على الديستال بارت اوف ذا ال اي دي. دي اللي انا لسه قايلها من شويه كونس برانش مع كونس برانش. لو الاوبستراكشن قبل الكونس برانش اوف ذا ليفت يروح لكل ال ال اي دي يجي له ارتيريال سبلاي فروم ذا ايه فروم ذا رايت كورونري اللي هي السيركل اوف فيوسيدز اللي احنا قلناها. ودي طبعا ال اي دي مع البي دي اي عن طريق سيبتال بيرفوريتورز. هنا بقى مكتوبين كتابة في حالات الاكلودد ال اي دي سيبتال مع السيبتال جنب بعض همت هنا الدياجونال مع الديستال ال اي دي هنا الاوبتيوز مارجنال مع ال ال اي دي هنا الرايت فنتريكولار مارجن المارجنال اللي هو رايت مارجنال ارتري برضو مع ال ال اي دي هنا البي دي اي مع ال ال اي دي في بي دي اي لو البوستيريو ديسندنج ارتري يا اما عن طريق الايبكس يا اما عن طريق السبتم اثنين باس ويز هما يوصلهم. هنا كونس برانش والكونس برانش اوف ذا رايت كورونري ارتري وصل للكونس برانش اوف ذا ال اي دي احنا قلناهم مع الرسمه اللي فاتت بنعيدهم تاني. طب لو حصل فيه سيركمفلكس اوبستراكشن ايه الباثويز اللي ممكن تظهر لنا؟ برضو نفس النظام هنا بروكسيمال اوبستراكشن اوف ذا سيركمفلكس يجي له على طول من ال ال اي دي اللي جنبه يعني ال اي دي مع اوبتيوز مارجنال ال اي دي مع الاوبتيوز مارجنال عن طريق اللي موجودين على انتيرو سيرفيس اوف ذا هارت. هنا الاوبتيوز مارجنال وصل الايبكس والرايت كورونري البي دي اي وصل الايبكس والاثنين برضو عملوا انستوموزس مع بعض. هنا نفس النظام اوبتيوز مارجنال مع البوسترولاترال برانشز ما هو الاوبتيوز مارجنال ده من السيركمفلكس والبوسترولاترال برانشز هنا طالعين من الرايت وبالتالي ده على الانفيرو سيرفيس اوف ذا ليفت فنتريكل وده على الليفت بوردر فالاثنين عاملين انستوموزس مع بعض. مكتوبين كتابة في هذه الرسمه
اوبتيوز مارجنال مع اوبتيوز مارجنال سيميلو، يعني لو السيركمفلكس اتقفل اتنين اوبتيوز مارجنال جنب بعض يعملوا مع انستوموس مع بعض، زي ما كان هناك في الرايت اتنين اكيوت مارجنال عاملين انستوموزس مع بعض. هنا دياجونال دياجونال مع اوبتيوز مارجنال برانش، هنا كونس كونفليكس ارتري، كونس هيعدي المايوكاردياب ويدخل على الاي في نود ويوصل للسيركمفليكس ارتري. هنا بوسترو لاترال برانشز مع ودرايت كورونري مع الاوبتيوز مارجنال برانش، او هنا مع السيركمفليكس نفسه دي. هنا برضو البي دي اي مع السيركمفليكس، البوستيرو ديسندنج ارتري مع التيرمينال بارت اوف ذا سيركمفليكس عند الاريا اوف ذا كاردياك كراكس. ودي اخر حاجه الاتريال برانشز، ان قلنا ممكن يكون منهم الاس اي نودال ارتري اند سو اون، رايحين الى السيركمفليكس او عن طريق الاي في نودال برانشز وهم معديين. واضح كده الكولاترالز على الانجيو، يعني الرسومات واضحه جدا والانجيو جميل جدا. ديت يعني يعني ختم او مسك الختام يعني. ملخص كده صغير برضو عن بيبر طالع على الكورونري كولاترالز، دي انستوموتيك فيسلز وهيطلع عليها كولاترالز ديفلوب، وممكن تعمل بروتكشن للميوكارديوم اجينست افكت اوف اسكيميا، وان الكولاترالز ديت ممكن تكون يا من السيم كورونري ارتري او فروم ذا اوبوزيت كورونري ارتري، وتيبيكالي دي ار ايبيكارديال بس ممكن يكونوا في الاندوكارديا، وكاري بلاد فلو تو ذا ارياز اوف اوبستراكشن، وممكن ان احنا نزود الكولاترال ديفلوبمنت باي اكسرسايز. والكولاترالز ممكن تظهر في الانفاركتد اريا اللي بنسميها انفاركت كولاترالز، وان الكولاترالز ديت ويل ديكريز ذا موربيديتي اند مورتاليتي ليت افتر مايوكارديال انفاركشن، بات كولاترالز دونت بريفنت ذا اوكرنس اوف انفاركشن. والابسنس اوف كولاترالز اهوت الابسنس اوف كولاترال مي بي ا بريدكتور اوف مورتاليتي افتر مايوكارديال انفاركشن. ما فيش كولاترال يبقى مور سادن ديس، في كولاترال يبقى العين ممكن يعيش، وبالتالي العين بتاع الدايبيتس عنده less development of collateral، فناخد بالنا من حالة الدايبيتس and so on. الconclusion بتاعنا اللي قلنا قبل كده proper understanding of the anatomy of the coronary arteries is very important. Not only does it provide a background for image interpretation in all diagnostic procedures, but also because it represents an essential framework directing the physician towards the proper line of treatment. واكتشفنا ازاي من الكولاترالز برضو، عرفنا البروجنوزيس شكله ايه، وعرفنا الموربيديتي شكلها ايه، وعرفنا ناخد بالنا من العيانين اللي عندهم ايه. ونتمنى ان يكون الكلام سهل ووصل لكل الشباب.